زول نسوف يسون ونسوف يسون غار السرينا غار تدويلتنا تدويلت يسوين جيسكا تدويلت ميكروفير أصواتي اللي أقلا نغالد يسيكلت النظام كنولف غاف تسعقض باش أنسقردش كلا توفا دناوي كرا يسلن سيا وسيا يعني تمورت القبايل يعني انت مدينة تيزي وزو تمورت الجزائر تمورت النا لكن ذاني لا غاد نسقردش كرا تلوفا يشدن غار تربات المزيين إندن القبايل لا جونا سبورتيف دو كابيني إيمين تربات كيني تربات تمورت القبايل مرة تبعا زي ثموين مخالفن ندوني تسعة ويا لي سيبورتور ماشي حاشا القبايل أكن تسعة برشلون البايرن اكو تلعب تربويا تيم قرا تاع السيبورتور غورنا ويا جيسكا تسعة لي سيبورتور ينس اما المغرب اما دي تونس اما دي فرنسا ماشي حاشا القبايل الحصون غفايا كيني نخدم لي ميسيون كيني باش السيبورتور هاد سمليلن اسقردشن تيلوفا غفاين يتيعنن شمال هذاك وين يخدم يمضبرن ذاعي ونرى نعاون تربع ثاكيني باش تصافونسي غتقيم بارمي ليليت الجيريا افريكان اي مونديال فوالا دونك يسر الفرح دا مقران يدو غالا باش دناوي كرا يسالن غف ذاكيني ذي تيزوزو تمزوارو توني الدنيا كان غادي عاود ازول انصوفي يسكن غار تزويل تاكيني وونيني غادي غني الساكين اسكامل يحمل حال ذاكي ذي مدينة تيزوزو زرغان ندني ضيت مورت القبايل مي يحل الحال امي تسمد ذاكيني يبو حراد كرا الحال دونك اخلاق صافا شويه يقلد كرا تصمودي ماشي تصمودي مي ويحمرها كم زقلي دكوزال دونك دا شي فرد ناوي الساكنين عندي كان ديريكتمون لاجياسكا ايمي لان كرا يسالني سيعنان لا دغ ماتش نول يخدم يظلي لاجياسكا ماتش اميكال افيكلو تقول لهم من زون نوفمبر تخدم يسوي روايض نتسات اكو السي ربي نا شباب بلوزداد نا سي ربي سي ربي الكوريس نقارزيك نكوني لا جينيراسيون تقديم هي خدمن انا كيني يمهث يزمر هذا يقلق كرا هذا يقلق مضبرا هذا يقلق ليكيب تكنيك وهذا جوار هذا تقلق شويه خاص اتفرن ايميل مازال سيمت واش ادري تيم لي تم قرانت غير لاجيسكا او تربعث السودان يوم يقارن المريخ زيوث تربعث ايجادا مليح خاص وتنقول كيني وقيلا ساعه كرا كعكويرن امشي تسدو لا دغا إما نزار ديالني دي السودان لان كرا لي بروبليم كاركتير بوليتيك ديالنا دونك فيا كاينين مهث يزمر الحال تسعو كرا تسعو كرا لاجياسكا دونك نكوني ثورة ايني غشابن لاطاك لاجياسكا نولات ماتش ميكال كي قلنا له من نوفمبر دونك بود ان بوتي اونكور نقال تخسر لاجياسكا من بعد مي تخدم مدروس سين لي ستاج يون ذي ذكرين ويض ذي فرنسا دي افيون ولا ريزولتا مالوروزمون honnêtement يصفر حرا انا ميم سيستم ماتش ميكال يصفر حرا يتخوفي في ذا شو نظم لاجياسكا ادفين سود من العالي
تسعة غوش تاكينين دو النار في لونيتي مغربين عندها تقابل المريخ وإلا قد تربح افيك ان سكور العالي المعنى ما ولاش 2-0 نا 3-0 باش تضمن الى روتور وتسعر يعكرهم باش تعد اروح ريش ويسين لا ليغ دي شامبيون افريكان دونك ذا شنو يدني غادا ناوي اولا فيا كيني ماشي سوالي من الريزولطا كيني لاطاك لا جيس كان ناريف با تروفي لي جوار العالي باش هذا لي جوارين مازال ناريف با سيكسبريمي بيان خاصنا نصدر هذه لعابنا العالي معنا لاطاك تخص شويه دونك اونيني كان عندنا ويثا فاكيني زمر ماذا تسولم والذي راني تمثلت النظام في نزمر هذا دناوي تمثلت يعني فيستون اثن داغفل ويسين إديالين إلى جيسكا إيمين يبان تلا اون بوليميك فلاس الساكنين فيستون يبد غاف الحالة ينس ديو ترى فيديو يتوا بارطاجين دوينات دي انترنت دونك يبد اول فلاس فاكينين إماهات ادناوي اسيد نسل ما تبغى اسيد نسل ديريكتومون يفيستون ذا شدينا خاص وقفليس شريف ملال يبوي دوال نغاد نسل قبل يشريف ملال ذا شو إدينا فيستون إلى كونفيرونس دو بريس يعدان عندها يناد بلي فيستون هذا ديوغال غير لا جيسكا يشرف من لا لوني كان تولي يبدل السيستم من الساعه كان اون سول كاميرا فين تكومونيكي دون اليوتيوب دونك اصور فم فوالا ان كوموني اكاديا او نساعد دير سونور سيد سلم يشرف من لا ذا شدينا غافل كان انفيستو شرطية إلا مازال تعدى الموسيقى ذي هنا دونك أسيد نسل دا شو يدينا شريف ملال سرفتي دقيقة أتقاعدة الصوتيس شريف ملال ذا شدينا أبتيستون سلوت أسيد Il va dire le contrat, il n'a pas acheté son contrat. Je pense que c'est bien. Puisqu'on est parti pour notre saison de vous l'attendez, il doit revenir bien sûr. Il a fait justement avec le contrat. C'est ce que je dis pour aider l'association. Et entamer son travail avec l'équipe. Voilà, Chérif Mellal, Fiston est bien parti. La conférence de Brasilia, il est bien parti pour rester à la GSK pour une autre saison. Il a نهضر يدس اسني هضرن يدس دونك يبان دما كنت فرات مسال معنا الساكيت فونت اون فيديو عندها دي بوين اول فيستون ويناد بلي حمله لا جيسكا حمله لي كويكيتي ويلعب ويلعب هنا معنا ساعه 4 شهور 4 وكورن ويتنخلصنا دي لا جيسكا يناد ست فرانسيس دونك تراديو دوك بلا سيد سلم ذا شدينا فيستون يناك بريفينيغ 15 يوم كاسنا نديري 15 يوم باش يدخلصون يناك رني غاسن 15 يوم هي لا جيسكا يناك با د رياكسيون يناك بعد شي غاسن دي ميساج ديغني ولاش يناك روح لا كوب d'Afrique des Nations, donc ومن بعد ولا شويه دخلصنا راه ومن بعد تفاضل tous les relevés j'ai engagé l'avocat la FIFA باش هذا سيد خلصن كينيا يتقرا إنك ترى طلبة en plus donc il a طلبة يدفن 6 mois d'avance de salaire
باش هادو على لا جي اس كان بور ما سيكوريتي. داك بور ما سيكوريتي اذا هذا يتخلصن 6 شهور على لافونس، معناتها كاين يصعب باش هذا ديالي اسيدي نسري فيستون داشو يدينا، ومن بعد نكمل ادنا وين غاف تمثال تاكينين قيمتو كان يدنا اسنسل فيستون داشو يدينا. Bonsoir à tout le monde, Azul Filawen. Je voulais juste mettre les choses claires parce que la direction de la GES Kabylie, ils m'accusent beaucoup de choses. Ils disent que Fiston, il a dit il ne reviendrait plus en Algérie, il ne reviendrait plus à la GSK, donc ça c'est faux. D'ailleurs, j'aime la GSK, j'aime le supporter, j'étais bien avec mes coéquipiers, donc ça c'est faux. Seulement, il y avait 4 mois de salaire impayés. Je les ai envoyé la lettre de demande de salaire. Je les ai donné 15 jours. Après ces 15 jours, ils n'ont rien réagi. Je les ai rajouté encore 15 jours. Après ces 15 jours, ils n'ont rien réagi. Après, je les ai dit, si on va terminer la saison sans avoir mon argent, ça sera difficile de revenir. Et il m'a laissé partir. J'ai voyagé, j'ai parti à la Coupe d'Afrique. J'ai continué à les envoyer des messages, des demandes de salaire, jusqu'à ce qu'il m'a menti. Il m'a dit que Fiston, on a déjà viré le salaire, donc il faut vérifier ton compte, tu vois, des trucs comme ça. Après, parce qu'eux, ils savaient comme je suis à la Coupe d'Afrique, je peux pas vérifier, je peux rien faire, tu vois. J'ai envoyé quelqu'un pour vérifier. Il a trouvé 0, il y avait 0. Donc, là, j'étais fâché. J'ai récupéré tous les relevés, j'ai engagé l'avocat de la FIFA et on a attaqué à la FIFA. Et après là, j'ai envoyé la lettre de libération, tu vois. Et aujourd'hui, ils me disent que Fiston, on a viré 2 mois de salaire. Donc, si tu vas partir dans une autre club, ça va te coûter cher. Mais comment? Vous venez de virer 2 mois de salaire après avoir envoyé la lettre de libération. C'est pas avant, tu vois. Donc, c'est simple. Moi, je les ai, je reviens. Paie-moi le 4 mois de salaire. Après, rajoute-moi 6 mois d'avance pour mon sécurité. 6 mois d'avance pour mon sécurité, tu vois. Donc, c'est ce que je les ai dit. Mais ils sont pas d'accord. Ils sont pas d'accord. Et s'il peut faire ça, même demain, je peux prendre l'avion et rejoindre mes coéquipiers. Donc, c'est ça. Moi, j'aime la GSK. J'étais bien avec le supporter, mes coéquipiers. Donc, j'étais tranquille. Tu vois, donc c'est ça. Ok, merci beaucoup. Voilà, إفيستون يبغي الدول غاف تمثالتيس يديوت لا فيديو يبريسيزي داشي يبغى أم يكتورا أراد فرو ونزرارا مكرا فرو أما بغي دونك إلا غيد وقفل السولة غيد أرجل. الو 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 لا سلامة الصديق ياك الزبير اي ندير خالي موا لا سلامك صافا كي شحال هاك التليفونير ولا صافا الحمد لله همك صافا والله الحمد لله نعم هاك القرن يكونوا يدينا والله عمك سليم صافا اقلا اون ديريكت وي سي بور سا التليفونير باسكو قريق برا فوالا وي بطري بها اما صافا لا جي اس كان صافا شويه يتلي واقف على اني قلنا الصديق امشي ميد غادي يسال المره اما رد البغي اتبع مما لا تبدو لي ميسيون داشي في دنبوي ومن بعد تكومونتي هكا لا مي زرع فواش تويت فيستو تويت الماتش نت فوالا زرع ويا غير دوال داشي تسوالي داك الشيني الماتش نولا كي كونتر سي ربي
ناغ اويا غادا في تمثالت فيستون ام كي تسوالي ضا تفرو باسكو ابارامون سي اون كريز قال لا جي اس كا اكو فيستون فوالا. والله باش كدينا في رايك يا فيستو باش كدينا قراك كينا كتمو يخلصنا راه ابري جيتي اللي جيبت جي روغارد لا كوب دافريك اي تو ابري علم بليك جو بوج با لي كونت كينا قراكو زراره جريو فواي كالكان يزرا لي كونت يخلصنا راه ابري من لا ما تزرت لوين قراك يا با بروبليم قلنا علي راه داش هكذا راه كاينه ترى مالك دوباينا سكيدي بنمر انا يونس تمنات فوالا باش كدينا وي إلا ماتش كاين ماتش نول كونتر السيربي ام كي تسواليط الماتش نيتور هذا شاك كاين كاين ليكيب بورمانس كوموس زرارات هكايا والسينا نو إما رسلو ديجا ريزولتا هكاكيا اما كيسكو وكي دوقع راه باسكو كاينه هي في الحاجه 1 نوفمبر ابري اي باسي بور جي اس كا كونتر سيربي نورمالمون كيجيو زول مالغري الماتش اميكال مالغري لا بريباراسيون مي نورمالمون دايرين لي ريزولتا كوميم صافي نتقال كان كم لاني باسينا لاني ابري توجور 1 نوفمبر يا دوت سافا با فهمت مالغري الماتش اميكال مي كوميم نورمالمون اتغلب جي اس كا هما 1 0 2 0 قرنك ركريني تدا امريكان قرنك ضراو انا زرا لا واش برك راه معليش ابري اون زرارات تفاصو ترى للنفايا انزر كونترا المريخ سنه تلعب البالون وي سليما فوالا إبا ميرسي يا صديقي ميت السولون ميرسي بوكو لا سي فراك كسي ولا كدير بون سواري كدير بون كونتينواسيون وكدير هاد الحاجات تاع العاليت ميرسي بوكو نتابعت كخا من نروح خلاص ديريكت برا من تابعت نروح داخل طون في سي مالادي تابعت البرتو والله اخويا راك يعز ربي تنميرسن وني ما يتبع صافي بليزير ميرسي بوكو هيا بالسلامه هيا صحه الدنيا كان وليدي سوال تسمح من دقيقه كان ادن ساعدين الرشيد اسماعيل اخت الجدر هذا دن ساعدين امتي سقارن الرشيد يسولا يدو قبل ينايك السنه فيستون غير يكمل في تمسات كيني ومن بعد انو غالا غوري هكا اسماعيل معليش الو السلامك يا ميسا لا سلامك اسماعيل ياك لاباس صافا الحمد لله تسولنا اسماعيل تجر عصفور لا سلامك صافا لاباس الله ايش صافا كلها صافا الحمد لله وقيل سلي ادخل من اون اسامبلي جينيرال نفو تاكيدين غروات لو عصفور في ليكيب فوتبول وي comment ça se présente ça va عطاك bien renseigné في المطبعة ضامن بالكونية تبع شطح بيان سور لي زيفينمون غوش الدروات تبع بيان سور سلي باللي il y a une assemblée générale du club sportif amateur ES1 الجمعة دونك الى صال دي فيت وزفون غاف العشرة اننا يا لا ديميسيون دو بريزيدون دو سي اس ان et l'installation de la commission d'organisation des élections du futur président et du nouveau bureau donc il a كتحضر نكويت لي سبورتيف وزفون فوالا ان شاء الله هكاك اي با اون سيزي لوكازيون تيدنيني مي الواد يسلم دوك زفون هذه ان شاء الله فوالا ليش راه ديني ضا اسماعيل لا انا مساكين الشعبي جاس كي ترجع الشعبي لا جيرونس كي تجي انا كي لا جاس كي لا الشعبي كيس كي دير عارف والله عارف الشعبي ما كاين باسكو ما كاين حاجه جيرونس بس كاين لا ما تعجبني والله je sais pas écoute je suis pas là pour critiquer là pour là je suis loin de là نحمل parce que قريب dans le domaine ça casse la gérance
l'association sportive dans le football dans laquelle il est. Mais à la face, comment il gère la GIASK, parce que la GIASK c'est autre chose. Ouais. C'est pas uniquement un club de football, mais c'est plus que ça. En plus, parce que c'est 40. La GIASK c'est un grand club professionnel et tout. Mais enfin, le nom de la GIASK est toujours grand. Actuellement, dans la colère. Mais la direction actuelle, comment qu'elle gère, la méthode. C'est pas pour critiquer pour casser le club ou la au contraire. Tu es là pour donner une idée pour. Parce que c'est faux. Par exemple, quand Fiston a gagné, un joueur. Mais ça, même s'il décide de se faire, un joueur a gagné. Il est toujours sous contrat à la GIASK. C'est pas normal. Un joueur à l'extérieur du pays, la préparation et tout, en Turquie et tout, rien d'officiel. C'est pas normal. Normalement, le joueur a gagné. Il est sous contrat à la GIASK. C'est l'employé de la GIASK. Tu auras la préparation des préparés de la GIASK. En cas où il y a l'offre de Hadja, c'est autre chose. Mais le joueur, normalement, il est toujours à la GIASK. Donc, il n'est pas là quand il est gagné. Un joueur a gagné. ignorant ولا تأكيد indirectement ولا تسعيون أمضي جميع أما أون كامل يفد الأخرى هذا قيد كان نيغوسيا ما ولاش طبعا دي قلت غير سي pas normal. C'est pas normal. C'est pas normal. C'est pas juste. C'est pas un truc professionnel ou c'est pas professionnel de leur part. Oui. أنت كان أنت بيجي بواني ضون رايح أمنيش الجوار كي شحال هكا كلش جامي ساعي كونتاكتي جامي ساعي انتركي جامي ساعي اللي بغا يدرن من بعد ساكيت لا ساسني صورتي نغاشو بغا تفرني سلامي بغا يدرن سي با نورمال ميم سي ستانو دي كلوب مش لا رجو داكور مي ساكي كيقراو في با سوسيال من بعد ساكي يخدم سي با نورمال سي با نورمال commande le deuxième joueur africain qui prépare toutes les préparations de l'Algérie شريف خسر في الناس وكذا السير ديوس من بعد لا فاس راح تروحوا سي با نورمال اوسي بصح دول ميرسي ميد سولط اسمع لو يضي سوالي يرنون فانس يا رشيد يسن بيستون يناد السناط يناد هضره يدف تورا غاديني سميس غاديني كلش غادي يسفهم امك ذا شو يهضر فيستون يساوي غادي تزقلي تورا جو في لو ريكونتاكتي هذا غادي ما تفاكم قوه سمحتي لا ولاش ساعه طمع والله ما ساعه طمع اما ساعه ما ضعف بس الجماعه شربت هو بارك شيني ها والله ما زمره ولا فيزيكمون ما زمره لي ديبلاسمون طاس بالك جو في فوار باسكو كذا ناوض غاردينا لي كونديسيون يسون مال جيري ايتترا افيك لو فلين كوني غاتموار سي ديفيسيل اون سوبورت با فوالا ديجا ذاك يستاد 1 نوفمبر ديفيسيلمون سوبورتير بوتيتر اون ميتون اينات ومن بعد كشما بور بريباري الطرافاي اكوتينات mais on veut être au service des supporters, voilà. ثنميرتك اسماعيل ان شاء الله نملي ما تروح دارتي زوزو سولي يد نملي نقصر ذاكينيا فوالا هذاك النيميرو ياكي النيميرو ياكي سولي دروكي سون بروبليم يا ربح داكور ان شاء الله كي شاء ما تزوج باش نسولها ان شاء الله مرحبا يسك ثنميرتي ميرسي بوكو كاميسا صاحب ميرسي بقى على خير ميرسي دونك يسولفهم السيوله هي الرشيد ماشي السي خيدا سولاس يصدق واخيلا السيوله اصدق غلطه وقيل يمكن سوله صدق غلطه غلطه السولد ديجا السولد الو السولد راه ميتوراس قلنا دي السولد تقرض صدق ولا ابل مونكي يقارنك الزبير وانا نقول قبل الواقع هكذا يهضر داكور هي غصوت غورك الزول لا سلامك
يحمل الحال ما ينقص فيها الساعه ولا تمدي ذاك صافا شويه شي طروح مي اس كامل يحمى يحمى ما مزاكيت حمى هذاك ديال الجزائر يحمى الحال كيف كيف فوالا سورتو ليميديتي ذا خصها وي ويلا البحر تسمى لك 15 اوت ساعه ان شاء الله غادي يغضل ربي يرحمه ان شاء الله ان شاء الله هذا كنت بخصيصين ذوك كرموز لا واقد فوقنا كاكي هكذا يهضرن الا وين كيكسع الحقا وي واحد داكما توا غير سكوسا كيجي اسكا اي غرا كاكي ثورا لا خدم لك وفيه ما نمكن وفيه ما راه يغر والله ما يقول شكون نشتا في سطونا 4 شهور تخلصنا سي با نورمال سي با نورمال تخلص دار جواري لا ما كايدينا نورمالمون تسفروني هي ما تكاردين ما تكاردين راه يسار كونطرا السرحن مازال كونطرا دا ولا لي والله ما نزرع مثلا سكوساكي ونزرع راه تبدا وتكرزا راه محمد وي ابسوليومون والسن كان الماتشاكي ونزرع ان شاء الله الماتشاكي انا كثير فاكي يضروني نو ان شاء الله الماتشاكي ان شاء الله تربح الماتشاكي بيان ادر ليسبوار الفرحيس فوالا فوالا الو كاين سلا صديق سلغاكي ولا الماتش اللي نسير بي عاود انت دير الهداف سميتو ولا بريمير ميطو تشانت انا سير بي وي بيان سور دوميني قال البحال جاسكي ديوان شويه راتين كالك زوكازيون مي بريمير ميطو سير بي دوميني ابسوليومون ساعه انت داك ديال الهداف ساعه انت ولا ما ولا وتولى غير دونك ولاش لي ويكلو نكون انا غايد ويكلو لا ما روحها ميم با لو ويكلو شرا لعيبه كان ترى ساكيني كيف الحوا كوتي لي زانستيتيسيون ورنا يونا سنين ممنوع نو تاكي جي اس كا من ستم تمورث الجزائر لا سي نورمال هذه اللي تحوال الفافوريتيزم لا بارتو هكا زعما كيقارن القبايلنا ولاش فوركو يهز واضو نا ولاش التجرة وريهز واضو ولاش ضروري يهز واضو فوالا بصح والله ولاش لا عمري مثلا 57 سنه لا عمري كش فيها دوك لاجي اسكا لي زاني 80 لي زاني فامات يا خويا والله ما كاكيو والله ما كاين لا جي اسكا اي تورا تبدل السيريو مليح محمد ويا ذنوتني يبدل لونفيرونمون ديالنا باسكو البروفيسيوناليزم ماشي ذاك اللي خدينا لي دريمان سي ديبرسيون تبناك في صوردينا نكون نبغى نفهم كان سورتو اون فيت الراسيور هو مثلا مضبرا نكون ما تشكين بغا نكون نبغى نولي ليكيب تربح ستابل فوالا نكون نبغى لا ستابل كيني بيرسونيلمون كاين بيرسونيلمون داش يضمع لا جيسكا تولي اون ايكيب ستابل اون ايكيب كي طرافاي 3 زاني تربح تساوي لي تيتر اني السين لي جوارني نزرم ويضرب تورا الا قاد فيك القيمه شويه الشعب باغ اكزومبل السيت نسل ولا تسونا الشباك عمل السيت اوفيسيال لا جيست ودستيكلارينا مثلا باش يقدروا ندير الكلوب ما يروح واقي لا قاد ديتي ديكلاري ولا تستيكلارينا راه قاعد يروحن فاش يدرنوا فاش يدبون لا الشعب باش ديكسبليكين ولاش ام لونطرينور دوما يروح ونزرا راه يغرق روح اسكو في البروبليم صالير اسكو البروبليم يبغى زياده نغوس نعجبها يبغى نوايض نو يزور الشعب الشعب يزرا دونك شغل ديكتاتور شغل اما كاينين كي تكوماندين تشد خلال مانيش تسمى الشعب باقي تروحوا كان يتسيبورتي بوريا صح نو تورا يعني مدبرا شغلي انني مدبرا يعني مدبرا لانت الحوايج وبالك تستيكلارينا راه باسكو راجل لانت الحوايج سي الامياب اون سيباراسيون الامياب il n'y a plus rien à commenter
Ça veut dire مسفهمن. Ils ne le déclarent pas. Les deux parties se sont séparés à l'amiable. Donc, مسفهمن باللي ils ne vont plus en parler. Ça y est, ils se sont mis d'accord. ومن بعد chacun est libre. باش كان كم l'affaire du Mans ان انت عاود انت honnêtement اننا كي نكوني نسان un nouveau programme avec Enet, avec la Coupe d'Afrique. Visiblement Dumas ou Villar donc il y a une nouvelle charge, il y a un autre. يروح حتى يروح له هاد لونسينا دنينا راك ما ندير السيت ريال والو يروح تصل زرع لو مراكي اثنو السنه كي حاشا لين زاينين نسلك بجورنال انا كاينو أتاني يظني ils n'ont même pas annoncé le résultat. Voilà la page Facebook de la GSK, ils n'ont même pas annoncé le résultat contre CRB. وفهم أنا شوف لا ما فهمها شوف. ثورة أنا قدرنا وتواصل معك سيدي أنا ظليت سوق. في الماتش. الماتش كاين CRB. أنا هضرت تيلي أحمرون. تاكوني هذا قشيش لاعبي وين يلعب سوري. عند دياضة. يا سعد انت دير الهداف الهداف ولد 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 انيس في الماتش كاين السير ما كان يبغى ديني ماتش فين لعب ديف جايز مي مالوريزمون اسمي يقارو السينغال على بيلوز اي غير لعب غير انا ماتش اميكال كاين في جايز مسكين كاين سبريباري الريف دونك الا قلت في لي ريبير ديال الستاد يلعب ديال تي ماغريبا ويرنو الى قال ديالي ويكلو اسيدي معليش ويكلو هذا تدخل من الراي ويكلو الراي كي تبغي غادي عند الراي اللاعبين فين اذا تفلي ريبير نسنا خويا ديال الصاد كاع لاعبين ماشي ديال زوج لاعبين اسيدي شايك الدنيا كاين مسليشن يعني سي انتر كاين دي شوا انترن وزميران يشم ديك الساعه بريباري دون الماتش نعم وزميران يشم مثلا مسكيني الى هنايا زرير داكور مي بصح بغا كان يديني ان ماتش دو بريباراسيون تلعبوا الماتش اللي داكشي كيما يديني ماشي على الفايده نسن اطفال لي ريبار لي جوار نكونوا فقراء نكونوا دير اختار تزوزو ولاش الفايده ما الا الشامبيون انا المريخ تبريباري كاين البروبليم ما ماشي يدينا يعني تكنيكمون خير كون خدم الماتش ديالنا طفل لي ريبيرنس الستاد والسنه عطاس لي جوار واللاعب هذيك محمرونا كيقارن كيكون خير ديالنا تنمرتيك انا الدروي تصدي سوا الناس كاينين تنمرتيك صح وبليزير صح ميرسي انا عندي غون الرشيد السولا غيدو اقبل ينادي السنفيستون انستقسيم الرشيد داشا غاديني الزول السلامة الرشيد صافا الحمد لله السول ضايد زقليت نيض سنفيستون اتسيتيرا كنت سامع الكافيستون الكافيستون تم زوالو تاع الرشيد سلام تم زوال الرشيد هنوا نبغى نزرى نوا الرشيد انت الجهه يدوين غادي يساول اتسيتيرا زعما غادي بريزونتي شويه مني D'accord, ok, Rachid, soit les pays français. Le nom هناك le nom de famille هنا بالقاسم رشيد لا سلامك Donc, alors les pays, donc club de football, donc تخدم ضي السيكتور كي الفوتبول الو رشيد تخدم ضي الدومين الفوتبول وي ساعد الكونتاكت افيك جوار اتسيتيرا avec les joueurs voilà exactement oui donc le cafistonné c'est très facile oui attention qui bon ça les retard de salaire depuis le mois d'avril oui donc ça ils a prévenu Billy il a la Coupe d'Afrique des Nations
Donc, le temps de la CAN, il faut que la compétition, ils vont le payer. Il les a prévenus, comme il a dit dans la vidéo, moi je voulais un délai, mais il a respecté le délai, il les a prévenus donc 2 fois. Il faut que la compétition, la CAN, donc en poule la Tanzanie, ils vérifient est-ce que vraiment ils ont donné l'ordre de le versement, ou dit rien du tout. Après, ils contactaient Yeltsin, il a des choses avec lui, et il était fâché, bien sûr. Mais s'il n'y a pas de problème, on va te régler. Il y a des choses. Donc, qu'est-ce qu'il a fait? Il a fait la procédure habituelle. Donc, il a à la banque. Il a demandé donc, les extraits de compte les derniers mois pour constater qu'il n'a pas été payé. En bas, il a saisi donc l'avocat pour qu'il fasse un dossier de la FIFA. Pendant ce temps-là, ils ont appris que la GSK était au courant, qu'il a fait la demande à la FIFA. Après, la GSK, il voulait le régulariser les 2 mois nés, comme ça, son dossier ne va pas être accepté. Donc, pour lui, c'était trop tard. Ils ont vu qu'ils étaient de mauvaise foi. Donc, qu'est-ce qu'il a fait? Qu'est-ce qu'ils ont fait? Ils ont pris attache avec lui parce qu'il est toujours sous contrat. Donc, lui, il a demandé des garanties, puisqu'il est toujours sous contrat. Il a demandé des garanties pour revenir et parce qu'il a fermé la FIFA. Donc, c'est pour ça qu'il a fait une vidéo. Il demande les arriérés de salaire, plus une avance de salaire de 6 mois. Bon, actuellement, je ne pense pas la GSK peut donner quelqu'un qui a 9 mois de salaire à des coûts et les autres toujours avec des retards de salaire. Donc pour l'instant, c'est de la négociation entre Fiston et la direction de la GSK. Mais s'ils ne trouvent pas un terrain d'entente, pendant ce temps-là, il peut aller, c'est-à-dire, il a une certaine côté des pays du Maghreb, la Tunisie, l'Égypte, les pays du Golfe. Donc, le cas de Fiston, il a été mal géré depuis le début. Puisque Touarem Bound, à notre attaquant, ça fait 1 semaine de ça. En attendant, il est toujours sous contrat à la GSK et il a un problème avec, c'est-à-dire, on bloque une licence africaine pour Fiston, mais on n'est pas sûr qu'il va jouer pour la GSK la saison prochaine. Donc, un petit soirée d'Atsferou, mec, fait un club pour l'acheter à un prix raisonnable. Il va partir, c'est sûr. Moudou fait un club pour l'acheter. Ils vont faire un arrangement puisqu'il n'a pas le choix. Il ne peut pas partir. Il ne peut pas partir Kanakegi sans garantie. Tu vois? Donc, il est là le problème. C'est pour ça qu'ils ont pris Konda, un autre Africain, pendant 1 mois et au final, il est bloqué. Donc, le dossier a été très mal géré. On a 3 Africains qui peuvent jouer pour la GSK. Il y en a un seul qui est actuellement présent depuis 1 semaine. L'autre, il est reparti au Burkina Faso. Et l'autre, Fiston, il est encore bloqué là-bas avec les histoires avec la direction. Donc, je pense que le cas Fiston, il dépend de beaucoup de choses, puisque ça a une incidence. Le cas Fiston, il a une incidence sur Konda. Absolument. D'ailleurs, on ne parle pas aussi de l'affaire de Toufik Zerdan, qui n'est pas qualifié pour jouer le match contre les Almerec la semaine prochaine. Donc, on oublie aussi ce cas-là qui est un cas qui s'est déjà avéré les années précédentes, où ils ont oublié de valider le dossier pour que le joueur puisse avoir une licence africaine. Mais quand même, pour Zerdan, j'ai lu quelques articles à la presse,
ils sont en train de charger un monsieur que je connais, que je sais que travailleur, يعني زيتوني, monsieur Zitouni, Mourad, que je salue. يخدم ولا يخدم jusqu'à minuit تسواعين pour être يعني parce que ils vont demander le document pour la fédération française mais il a la fédération française تفلس ام كيديروا حردي هنا تاني بوسم بالسيف s'il y a un retard si c'est pas de lui il y a certains ils sont en train de le charger de façon personnellement je suis choqué un petit chargé y compris dans la presse pourtant la presse professionnelle il faut prendre il faut تصرح تتزرد وهذا الانسان تاني مالك الشيني ياخذ من روتار كاينين il a le droit de répondre ils l'ont chargé dans un journal particulièrement, je ne vais pas le citer parce que ce n'est pas le propos honnête, mais du point de vue professionnel, normalement, une partie qui est فيون كاينين نسير لا فوت بايا كاينين الا تروح تزرد وين كاينين تيل شوز qu'est-ce que vous avez à répondre c'est pas au journal ou là de juger c'est de rapporter ses propos, les gens ils vont juger. Malheureusement, j'ai remarqué les articles, les pages Facebook, etc. Il n'y a pas sa réponse. Elle est absente sa réponse. Voilà. Oui. Lorsqu'il est absent de sa réponse, c'est une façon de le faire taire. Voilà. Il fait un très bon travail à la GSK. Voilà. Je sais qu'il fait un très bon travail. Il est derrière Atas Lahwaïj, l'accès au stade avec les abonnements, etc. Il a géré tout ça, il gère les dossiers Atas Lahwaïj. L'administration de la GSK, honnêtement, ils sont là, ils travaillent, ils font. S'il y a un couac quelque part dans les relations chiades pour obtenir un document, la validation au niveau de la FAF, au niveau de la Fédération africaine de football, au niveau de la FFF de France. Mais il n'y a pas de répondant à temps. Ils n'ont pas fait. Il ne faut pas charger. C'est simple. Les sanctions contre Mellel. Les sanctions. Ils ont fait des recours. Il y a deux avocats au moins qui se sont exprimés sur le sujet. À ce jour, il n'y a pas de retour. Il n'y a pas rien. Les avocats, c'est la faute des avocats. Ils ont fait leur travail. Ils ont transmis, ils ont fait les recours dans le temps. La FAF, oulesh. Il n'y a pas oulesh ou doualera. Sous même place. Les avocats. Alors qu'il a fait les recours. C'est la même chose pour obtenir les documents sur le nom exactement. Hein? Donc voilà, c'est ça, il ne faut pas. Voilà, le cas qui nous a donné. J'ai vu des articles là, c'est dégueulasse. C'est pas une presse honnête. Mais je comprends ton indignation. Parce qu'il faut toujours trouver un bouc émissaire dans ces problèmes-là. Donc, il est là le mal. Le problème, c'est que on a des gens qui n'assument pas collectivement les décisions qui sont prises. Lui, il est simplement, on va dire entre guillemets, un exécutant, c'est-à-dire qu'on lui demande de faire des choses. Lui, il les fait. Et puis, si les choses qu'on lui demande ne sont pas faites en temps et en heure et correctement, je sais que ce n'est pas de sa faute. Je le connais assez bien, ce monsieur, et je sais qu'il fait bien son travail. Absolument. Ouais, c'est ça, non? Parce qu'un club, c'est une chaîne.
c'est des décideurs et puis c'est des gens aussi qui sont en dessous et qui exécutent un petit peu les directives de leurs supérieurs. هذا شايك الدنيا هكا. تنميرتك ميرسي يا رشيد nous avoir éclairé. Voilà. Allez, bonne soirée à tous les supporters de GSK. Au plaisir. بقى على خير رشيد. فوالا رشيد بالقاسم غادي يسولن دونك دي فرنسا يكوني فيستون دونك يهضر سيدي يسفهم سيد اش وقف يسفهم سيد وين ركنا اسوا دغور ما تبغى من هذا الشيولم اقلا سريد دونك نبغي فاكيني لو كافيستون اكو يعني الماتش كونتر سيربي المريخ دونك سو بور pour le 9, donc c'est le match du voilà. Allô الزولا عميروش لا سلاماي شحال هكاك الجوله غير سي فري والله غير بصوتي داير الله نشرا كدمو ياك صافا تجهد ضاك وين والله صافا طربي هذا بديت كيشبه ربي سبحان الحال تمدي ذاكي صافا شويه والله صافا شويه توريك تصمود الله يبارك بطرب ديال انا كاين بروبليم ما كاين والله العظيم هو مرمو اذا قدر يجري لنا رابيدمون بصح والله رابيدمون فاملي وي كيما يقدر لكن في الصوره يحمل صور ديالي يلعب تكون وي يلعب حوايج اللي صحاب لافريكان بيان سور والله بروبليم كاين يخدم لي فيسبوك والله هذا العيب فهمتي وي الذي اذا قد يولي كل شويه كاين اذا قد كوميرسي قال اذا قد يرقل شويه اذا ما ينتقد دون ورث فهمتي الله يبارك يصور ديال الله كلشي لا اما لي هذا رجل شويه كاين ومن بعد الطابلين ما يجوا ابسوليومون ما يبغى يروح على لي سونسيلات خلصوا ابسوليومون فهمتي دا ولا لي الله عليك بنا صول عن تطفي من الناس لكم شرطة ده شاكي بنا هكا كي تسويع وي او اصوات غوي نايك والله عن تطفي ولنا لكم شرطة والله اش كتو عليك يعني ياك وي ما جدي بكربي لهنا ومر ما دارقين شو عليك اصدر ناكل ملان والله العظيم ما درقت لي كلش اما انا ماشي اليوت حاولي بصح كثر دينا دارقين بروبليم بصح مرد كل انت كنت ماشي اليوت انت قبل كنت سي ديفيسيل ما شاء الله يا ربي قوري كان في ضرب والله ان شاء الله والله نهار ديال جيرتا والله وي يا ربي من فاكين يا ربي تربح هذا رجل ناكل شو هذا كاين كيما نسال ان شاء الله بلا ما نقدر نداك وذاك اللي كلش انا ضارب يا انا نيلك مثلا هذه كلش القدار يا بيا انا يربح وخرت له ده ولا لي بكي وجورني كان فين كان في انا بون اني واجور وليت كنا كاين ما كان فيه وين تسقرن لو كانيون وي ايوا اي وين خطيت هذه كاليفي بور لو شامبيونا غورنا مال لا كوب دافريك اما الدوزيام تور ما تعدى لا جيسكا فوالا ان شاء الله يا ربي عزيز انا تعدي راكن برك يغلي ويلعب عليهم نو تورا لاعب على بالك زون تظهر مرمو شو هذا كاين كاليفي مرمو يلعب ومرمو تشمل تورا بالك يظل يا دي سيركونستانس ناقش حاجه كي باش هذا يلعب سي تو دونك معليش
والله الماتش نيجي لا والله ما تفرح حي صراحه. وي. مي بيرمي سميت دوزيام الله ما تلعب تلعب معنا شويه شويه والله شويه تلعب وتلعب غير مليح والله تشات السير فيه. معليش هديك في قلبي الصلاة سير أنا أتكلم في مالي إن شاء الله. الدوار كرس ترضى خير إن شاء الله دايما نتمنى. إن شاء الله يا رب العزيز أكيد نبغى نكون إن شاء الله. مثلا ميرتي كعميروش ميرسي من تسولل. تنمير. هيا على خير سلامة. عميروش غادي يسولنا ماشي دار ليميسيون دونك يدي يسولن يدي بونوال فوالا كنا الله يبارك في قوة مساكينين أصوات غرون تكمل أيما تعيم تورا كانوا زميرا نساعد دي زيماج ديال الموسيقى ميم باش وني تساعد انا تو نجام كان كاينين فيد تتولي ما وني تساعد الموسيقى كاينين بون تنخدم انا تقريبا 6 ساعات من 100 ساعات تورا ما تسولم اقلا كاينين مولاش نحبس ليميسيون او بو دون اور نخدم نبوي فين نبوي جوري فولو امر مرحبا من برا الله جيس كذا غادي يسول غادي يسفهم الوين تقبل تمثل فيستون غادي يسفهم ديرني رياكسيون غافونات. الو انا السلامة انودي السوال بالقاسم نسد سوالنا بالقاسم خليني قرويك كي تجي راجل اكيد سلون ويا راسل دي لي في سونورا كاين كاعطيد تشكي الصلصاي سيتواسيون اتي تساعد دايا تاكيني ها تاكي خزع سري راسي اسيدي عاودها فوالا اصور غير كيف القسم باش راه يديني ولا كلشي يساوي نهار الصحة وكلشي يساوي وي قول لي وي انو عميروش نعم عميروش نا الرشيد نا انيوا عميروش نديرو يا كي مسكين نهار يا بارلي جيسكا يحمل جيسكا وي راه الماتش نيكير سي ماتش بريباراسيون بالك وكذا بلاكاس وكذا ضربون من كوني نبغى نافونكو ها اما لا تكال اما تسلط عاود يتسدد داك الشيء تلقى لميسيل الوينات ادي فين القوين كما تجهدنا خطايا نجهد كان الماتش نير الماتش بروشين ان شاء الله السيمين بروشين ان شاء الله وي كونتر المريخ ردي فين الفريج ولا جيس كدي فين ادي فين فوالا كونتر المريخ ادي فين فوالا كان في سطون قطري والله تري هذيك البروبليم الناس والله وي ان شاء الله لا لي نهضر هذيك تكون البروبليم هكا يكون ولا دخل وي هو العالي c'est un très bon joueur يعني نعم c'est un très bon joueur Fiston فيستون يلعب سهول يحمل لاجير espérons هاد الجن تورا il faut que إلا قد دفن متسقارن un moyen يدس parce que Nsatura il demande 6 mois de salaire à l'avance. C'est difficile. C'est difficile.
اي باسكو هذه كواز هذا ديوغال ومن بعد تخلصنا رانا تزرد ما ما ليكش الشك غير سنه التموين سي ديفيسيل تكسر كل يوم هذه سو سي بوزيسيون كل يوم يقلب في الحقيقه كانت ياسوري فوالا ان شاء الله تفرو خلاص ان شاء الله فوالا الحمد لله كمل اليوم تنمرتيك ميرسي بوكو ميدسا سي ان بليزير يموني نسلك فوالا هيا بقى على خير هي بسلامة او بليزير ميرسي نكمل مثلا هذا السيولم صوت ورون قلاق سريد ذاكيني فوالا الو خير في الاول خير لا سلامة نودي السوال خير والله صافا الحمد لله انا وكشيني عبد نورموندي دا عليه نوردين نوردين الى النورموندي لا تولد حمله دائما ما رددنا من النورموندي تمكتي جيرو النورمون امي اونكور اون فوا تمكتي نعم ما كانوا سميتو سيدنا ذاك الى عمر النوسي هو خطي يا مر النوسي ان شاء الله خير يا مر النوسي زوالو ترى خدمه قلبها في جيرال النورمال مازال تدين ما غادي صدمه حبايس كتشرب تصورت تصوم كيعوز ربي كيف بارك ربي والله ما قصار معاش جو سي لا جو سي طيب تقولي ام تشكيو السيغنر ديالنا صافي بليزير فوالا يا با بروبليم اكزاكتومون دي روان وي وي ابد العالي صافا دينا قول قبيل ناضينا يروى والله النسبه وذاك والله وسامنا ننظر وانت تمليل مليون كالقهوه انا سي لانت والله لا ندير فطور لا القهوي تمليل مدينه لا يدينا سميت خلال القبيله كنا نلاقي وي وي ابد العالي سبيان شفت صحاب جايين تزمرت صحاب جانا غورنا صحاب توغنون قوان لا ماشي قوان très bien c'est bien c'est une bonne chose au moins وتدبيزي ما كنقارن بيان سور وي هذه بيان سور ما كداش راه يديني راه ساكن تخدم ماتش من لا جي اس كان يظل نسات سي ار بي ام كيتوالي الريزولطا ياكين الى انكيتون ولاش فلاس نو بور مو سا ماتش اميكال ما خسروني زعما دينا باسكو سا ماتش بريباراسيون وي فو با تحكم ضد ليكيب ماتش بريباراسيون مي سميت ولا شويه خم داك النقش ان لايف ولا شفت كومام لافون لا فيريتي وي والله ما غدا تكنين كاين وي سورتو دوزيام ميطو سميت بريمي ميطو كشمنا بيه الماتش وي مي دوزيام ميطو ils ont bien réagi la vérité سميت لا دوزيام ميطو كاين دي زوكازيون راتان ميديكاليزي وي انا نوبلي باس مسير بماركان sur une balle marquante, la corner marquante. Absolument. Oui, c'est un match de préparation, il est là. Je vous regarde voilà. Voilà, va pas faire un fiston. Para de واحد لاعب باش كياخذ لنا. وي الله درتي ما دايرين لها باش كياخذ لنا. وي ان جور سميتو تيرسكوت مو من الناس ديكلاري خلينا نخلصي وتخلصنا راه وي اتوصل يعني سميتر مون جوور كيسير بير دو كونفيونس لا ديريكسيون اسني با لا 6 موا دافونس صح انا خطي ما فات ولا يمكن نكون نتابع كان نظرا كونفيونس عندي الحقاش ديالها بيان سور تيش كيخدم يوم تمسفهم غير داز
دا خدامني يخدم الواجبيس يفو البيي بيان سور يفو البيي خدموا فيديو هكني ايوا نساعدات سيدي نساعدات الصوتيس نساعدات شي دينا انسان او ديبار يطلب 3 موا د سالير مي هاك نديبوز جويي يبوز 4 موا د سالير فوالا هذا خدام خال الزيت وي لوجيك وي بيان سور وي اثني ديكلارون بعد جياسك دوغاني لو بروبليم ابري انا خسران جياسك خسران بيان سور تخسر دريما هنا ما يبقى لا فيفا ويا الانسان القوة هنا بيان سور وي il y a un contrat signé, il faut assumer. Voilà. زرب بس الكلام ديالي ما إلا خلصنا لي جوار سو ليبيري اوتوماتيكمون. Oui, bien sûr. Bien sûr. نورمالمون كني خلصنا 4 موايا كاينين ومن بعد ما غنزنزن راه خسران كاين اسمس كذا وكذا. وي والله الوهي ما تصميم والله العظيم الوهي. تورا كيجيب بالك ويسوعتني شغل ندواني ونزرارها نكوني لا كونفيرونس دو بريس شريف ملالي ناد نسولاس هضران يدس ودينا نسولي ناك نهضر يدس ونزراوي يهضر يدس ناك نهضر يدس نورمالمون سي ريغلي فيستون هادي لي يدنا هذه اللي يدنا بور لا نوفيل يعني كاينين الزاد داير ما تبغى اسيد تسلط اسيد نعاود دا شو يدينا هكذا كاينين شريف ملات ثلاث سيده ثلاث son contrat, je pense que c'est bien, puisqu'on est parti pour notre saison avec. Vous l'attendez, il doit revenir pour la fin de c'est justement, après qu'on fasse, c'est je fais un diction pour aider l'association. Et entamer. Voilà, هذا شي دينا شريف ملال هي لا كونفيرونس دو بريس فيستون ينك نهضر يدس نورمالمون سي فوالا ريغلي فوالا ملا فيستون انا خمد سميتو اون ديكلاراسيون اللي خمد اون فيديو هكني اجي قال لي انك مازال اساسا 4 موا سالير يعني خلصنا انوا سميتو جوار كي فيستون اصلا لا بيت ملي خدم يضلي خدمتني هاك لا فيديوني فيستون يناد دامي كي طلعت تيدس كل جيسكا فوالا يعني غير بس سي موا دافونس مي فاد هضرت نساعدات فيه ناك نساعدات يدي لي ميسيون يمين نبدا زقلي نساعدات داينا ذاك تبع دار كان لي ميسيون يمين تبدا نوت تبع غير زواره فوالا يفالي تتبع باش تضرب بلي نبويد فلاس نبويد هو الفلاس نساعدات فيه فوالا نساعدات فيستون اونفا الصوتي باسكو اون بو بلو عينات مي زعما اسيد نعاود هكا شي طوح ما تفهم هذا السيد سلم بالك وين ديبضون اسيد نسل يفيستون ذا شي دينا قم يدنا ما تبغي هذا السيد سلم فوالا. Bonsoir à tout le monde, Azul Filawen. Je voulais juste mettre les choses claires parce que la direction de la GES Kabylie, ils m'accusent beaucoup de choses. Ils disent que Fiston, il a dit qu'il ne reviendrait plus en Algérie, il ne reviendrait plus à la GSK, donc ça c'est faux. D'ailleurs, j'aime la GSK, j'aime le supporter, j'étais bien avec mes coéquipiers, donc ça c'est faux. Seulement, il y avait 4 mois de salaire impayés. Je les ai envoyé la lettre de demande de salaire, je les ai donné 15 jours. Après ces 15 jours, ils n'ont rien réagi. Je les ai rajoutés encore 15 jours. Après ces 15 jours, ils n'ont rien réagi. Après, je les ai dit, si on va terminer la saison sans avoir mon argent, ça sera difficile de revenir. Et il m'a laissé partir. J'ai voyagé, j'ai parti à la Coupe d'Afrique. J'ai continué à les envoyer des messages, des demandes de salaire, jusqu'à ce qu'il m'a menti. Il m'a dit que on a déjà viré le salaire, donc il faut vérifier ton compte, tu vois, des trucs comme ça.
Après, parce qu'eux, ils savaient, comme je suis à la Coupe d'Afrique, je peux pas vérifier, je peux rien faire, tu vois. J'ai envoyé quelqu'un pour vérifier. Il a trouvé 0, il y avait 0. Donc, là, j'étais fâché. J'ai récupéré tout le relevé. J'ai engagé l'avocat de la FIFA et on a attaqué à la FIFA. Et après là, j'ai envoyé la lettre de libération, tu vois. Et aujourd'hui, ils me disent que fiston, on a viré 2 mois de salaire. Donc, si tu vas partir dans un autre club, ça va te coûter cher. Mais comment? Vous venez de virer 2 mois de salaire après avoir envoyé la lettre de libération. C'est pas avant, tu vois. Donc, c'est simple. Moi, je les ai obligés. Je les ai dit, si vous voulez que je revienne, paie-moi le 4 mois de salaire. Après, rajoute-moi 6 mois d'avance pour mon sécurité. 6 mois d'avance pour mon sécurité. Tu vois? Donc, c'est ce que je les ai dit. Mais ils sont pas d'accord. Ils sont pas d'accord. Et s'ils peuvent faire ça, même demain, je peux prendre l'avion et rejoindre mes coéquipiers. Donc, c'est ça. Moi, j'aime la GSK. J'étais bien avec le supporter, mes coéquipiers. Donc, j'étais tranquille. Tu vois? Donc, c'est ça. Ok. Voilà. Voilà, داك الشيء ديالنا فيستون لا فيديو نين تسمى ماذا تسوانيم الانترنت يسالح قدام خطر ها ماك يسالح ايه فوالا هناك لا كلير هناك tellement يعني البير دي كونفيونس يقدر اللي ديرو جو يقول جياسكا يدوموند شي مود دافونس فوالا سي سا باسكو تشتري اما داني نستغل شي يقول 500 ماشي تشكيون تخلص دار تشكو تخلص دار يون 4 شهور دافونس 4 شهور هكا وإذا نسى يزمر هذه يطمع كاين يخلص يد 4 شهور دافونس تفهم ولا بيان سور موك خلص على تور 4 شهور شتيني دونك الصبارديه موك خلص على 4 شهور وإذا كاينين دونك وياك شي زبط يدوموندي تخلص يد 4 شهور دافونس ستادير دي غاكي يبغى شي طوح تور هذا يسدو داك الشيني اوفا لا لوجيك فوالا ادي فكر بي تلويت وخلاص هذا ما كان ان شاء الله كاس الجمعه دار ربحنا وخلاص فوالا وذا ربحنا وتلوفا هكا ربحوا انت كني واثا قلت من ان شاء الله ربي ان شاء الله عصفر حنا كاس الجمعه وخلاص فوالا اين وقت الماتش لو ريتور تلاف ناري سودون نعم كدام لكن الماتش ريتور انواع الماتش او قال كوب دافريكا كيني اي مي تورا اونزرانا تورا ديال وسن ديفين اسكو السودان نا مصر يزمر حالي مصر تلعب اكزاكتومون شكرا مليح مصر انا لا موريتانيا اي enfin انوالي ارجو تورا دي عندهم زوارو يا كايني لا ليهم بعد نهضر فينا اكزاكت يضحك هذا اتنج استنتم يوسني غنهضر في الناس ما نفك الهضره هاكو السكينيه اسمع موقال ما نهضر في كل شيء السكينيه انا غلق كان كابيلي نيوز تلفزيون زين نفك الهضره ما نفك الهضره السكيني بقى على خير الى ميسيون كينيا صح فوالا اوكي ابدا ميرتي بالك خليك شي ولاد لا ويدي سوالا سوالي دي زابيل مونكي الجوال هضران فوالا هضران وقف هذا هضران اكيد نعطيك صحه في ميسيون في مجد كاع تخدمهم ابدا ميرتي بون كوراج يعطيك صحه قدامو سواء ان شاء الله فريدني اظن سن ميرسي بوكو ميرسي بليزير صحه قدامو ميرسي سلامة أصور ما تبغى هذا الدوي ما قلق ذاكيني سريد مازال نكمل طونك السوالم واقيلا انويدي السوالم الو اي
غلطة. الو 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 وين؟ عسلامة. امس الخير عسلامة. صافا الحمد لله. انا ودي سوالا انواع. الله يسلم. صافا شويه ولا صافا انواع سمير نانيوا. انا ودي سوالا هذا. لا سي مهدي سيدي عيسى. انواع مهدي دو سيدي عيسى. مهدي دو سيدي عيسى. لا سلامة كم مهدي. وي ام كي تصير صافا. صافا دامو. والله صافا الحمد لله. ديجا غادي نشيني. كاين ولا غير نهضر ce qui concerne le cas Fiston. Oui. Ben, j'ai entendu, je viens d'entendre la vidéo de traitement. Je dis Fiston. Parce que là, il y a un problème pareil. Il faut entendre les deux. ماشي يوصل جهة كان. Oui, oui. Qui est la direction JSK شدنا via Fiston Naguer. Ou la Fiston شدنا. Je suis sûr et certain que Fiston est là. Oui. Oui. Dire que moi, j'ai toujours soutenu Mellal et tout. Oui. La direction, il y a d'un par rapport à la. Oui. Bon, même le joueur, techniquement parlant, il n'a pas le niveau de la JSK. شوف انا كي دينا امادي نكوني نبويد الصوت نشريف ملال الى كونفيرونس دو فرنسي عدان ينا توتي رانجلي نمسفهم الفيستون ذا شو اسا كي تفاض لا فيديو يا كيني il paraît que من بعد ما يدفع لا فيديو يا كيني ان فيستون il s'est expliqué il paraît que dernier ثورا اتيليون procédure contre Fiston sur la JSK. Mais c'est pas officiel. Voilà. Adamo. Je suis persuadé que Fiston est un haq. Que j'ai toujours soutenu la direction Guémelal. Depuis son premier jeu. Oui. Mais entre parenthèses, le cas Fiston, Fiston est un haq. Oui. Je suis sûr que il s'est là sur 4 mois. Oui, il a raison, il demande 6 mois. Oui. Les clubs à Guinée, les Houéja qui sont Oui. Si, c'est vrai. Donc, parce que tu es là, la FIFA. Bon, quelqu'un le canne, le joueur Steph. Tu as une somme colossale. Voilà. Donc, il faut qu'il règle le problème. Oui. Dorénavant, je préfère que la JSK ait une vraie cellule de recrutement, surtout au niveau du joueur africain. Oui. Parce qu'un club de la standing de la JSK n'a pas le droit de ramener n'importe quel joueur de l'Afrique. Oui. Si on va ramener un joueur, c'est l'étranger. Beaucoup plus parce que c'est l'Afrique. C'est qu'il va donner un plus. Un grand plus même. Nous connaissons les joueurs. Les réserves de JSK, c'est un khair. Oui. Une chose. Est-ce que tu as remarqué les joueurs qui sont Taraji, le Hilal, le Wydad, le Masri? Si tu remarques, un Africain de l'effectif, à toi, le joueur, il donne un plus. Absolument. Il sort du lot l'équipe. Oui. Tout à fait le contraire. Attention, là, les joueurs de la JSK, Dembélé et autres, c'est de bloquer le ballon. Oui. C'est pas normal qu'un grand club comme la JSK ramène des joueurs pareils. Il faut qu'il y ait une cellule, une vraie cellule de recrutement. Oui. Quand on ramène un joueur confirmé, d'ailleurs, il n'a pas besoin des essais. Parce que là, la cellule n'est pas depuis quelques temps. Absolument. Nous connaissons toujours, ماشي الزهر الخدمة يولاش باسكو نتساوي نسيي كانوا خلاص. داير واقي ديوين سلكينيا بالك لو كان ماشي لو طون كي ابريسي بالك تساويناها. Oui. Normalement, avant match de la saison, déjà, il a le joueur à la Dawin, c'est l'autre Nines, à la Diaz et tout. Ou Diaz, un joueur confirmé. C'est-à-dire il faut un joueur prêt à l'emploi. Exactement.
ماشي ما تنطريني التاكويت تاعك يا ضوي الا كيبرد غادي تساوي لي بوت الا ما يبرد غادي تسقرا بيان لا ديفونس ولا فيستون نوك كوتشينياس والله ما سان لو نيفو جياس كاويكي إيسين إيسين جو دي بيان إيسين وسعنا لو نيفو دو لا جياس ميرسي يا مهدي تسولط بلا مزيان داموح ايا هكا نجي راك لهنا ميرسي بيان صح رحم والديك ميرسي من تسولط مهدي فوالا نكمل لو ودي تسول يعني شويه اتصلي لي زابيل يا مهدي غادي تسولات فوالا ميرتيك ايا روح دوايا صح ميرسي اتصلي دي سوالن الا يسول محن شريف واقيلا ولا فيه هنا plusieurs fois, voilà. Mais il s'est sur la vidéo. Allô, Azul. Azul فلاك يا محمد سعيد. Azul محمد شريف. محمد شريف. هذاك تفهمها. Tu l'appel vidéo, tu ne marche plus. Ça n'a qu'une caméra. الو Voilà, معليش هذا رد وخلاص هذه فصوتي. Voilà. Allô? Vous m'entendez? Je vous entends très bien, il n'y a pas de problème. La vidéo ne marche plus. Il n'y a pas de problème. Non, le système de YouTube, l'émission ils nous ont supprimé les caméras. Ils nous ont supprimé les caméras, le direct. Donc, on est obligé de travailler avec une seule caméra. J'interviens directement. Voilà, c'est tout. Mais sauter de fraude normal. C'est Mohamed Saïd, c'est juste que j'ai envie, je suis un supporter. C'est une image noire. Parce que natif d'Oran, le noir. La Slamak, la Slamak. Nous sommes des familles qui respirent la GSK, qui dorment avec la GSK, qui se réveillent avec la GSK. Oui, absolument. Oui. Moi, j'ai envie de dire juste un conseil technique. Les supporters, la Kabylie, que je salue d'ailleurs au passage. Oui. On fait une prière d'abord à la GSK. C'est un début. La GSK, elle a très bien démarré ce gosse. Inch'Allah, تكمل كانك un peu de courage. Et on espère beaucoup de solidarité. De Baïla chez les autres, Inch'Allah. C'est juste, Mohamed Saïd, je vous salue tout d'abord. Je vous remercie beaucoup du fond du cœur pour tout le travail que vous faites pour la GSK. Je vous remercie. Voilà. Maintenant, pour l'émission, j'avoue, je vous le dis très franchement, c'est une émission qui nous réchauffe vraiment l'esprit et le cœur. Ça nous permet d'être à jour, d'écouter, d'entendre les événements, la GSK qui nous concerne d'abord. C'est une raison de vivre. Avec mes 60 ans, je le dis avec fierté. On n'est pas très bien, on est tous malades. Maintenant, si elle est très bien, automatiquement, ça nous aide même dans notre vie active sociale. Maintenant, ce que j'ai envie de dire aux supporters. C'est Mohamed Saïd, mon frère, en 2-3 jours. On était acharnés, on était toujours là, l'histoire, elle est là pour le raconter. On l'a recevé, on faisait de notre mieux, les Arabes. Mais maintenant, il y a eu la décennie dernière qui gagne. Dieu sait qu'on a souffert, le désespoir, la désespérance, l'amateurisme, l'anarchie totale. Il y a des quartiers, rien, des bureaux qui sont vides. Maintenant, le bon Dieu nous a ouvert les portes, il a exaucé nos vœux. Et il faut toujours un début à tout. Enfin, on est très satisfait. Il y a des cadres qui sont venus, c'est des étoiles que le destin nous a envoyées. Il y a les anciens comme Delmoud, il y a Menel qui est vraiment à féliciter. Maintenant, on a la ferveur à Oran partout, les 48 layers, il y a de la ferveur, de la solidarité. La GSK Habibi, ça commence à sentir on sent que
on la respecte. On la déteste plus parce qu'elle impose le respect, bien sûr. Donc, elle est en train de regagner la sérénité nissandique. Maintenant, ce que les gens doivent savoir, on ne construit pas un club professionnel de 3 journées. Quel exemple? C'est l'exemple que je peux donner. Il ne faut pas oublier les entraîneurs qu'on a actuellement, c'est des professionnels. Ils ont été dans des coupes continentales et tout. Un match amical, par exemple. Moi, je n'ai pas intérêt, si j'étais entraîneur intelligent, je n'ai pas avec un seul match amical. Je vais montrer le système de jeu Nino, le fond de jeu Nino, juste avant le Merrikh. Alors que le Merrikh, ils sont là avancés à regarder. Donc, on ne va pas leur montrer le système. Là. On a joué. Et les joueurs, ils ont bougé. Et on a senti que l'équipe a tourné. Il y avait des lacunes. Je ne sais pas si elles étaient là, c'est voulu. Mais en tout cas, une chose est sûre. Moi, je vais vous dire, avec mes 60 ans d'existence avec la GSK, en tant que supporter, et en plus de ça, le prochain match, la Ligue des Champions, vous allez voir une autre GSK qui n'a rien à voir avec la GSK de Massami. Vous allez voir, c'est automatique. Ce n'est pas de optimisme aveugle. Sportivement, vous allez voir, elle va jouer, Inch'Allah, et vous allez être tous fiers et contents, Inch'Allah. Inch'Allah. Honnêtement. Il faut rester positif. Il faut remettre de la khadma. Le message, je vais résumer mon message en 2 mots. J'ai envie de dire aux supporters de la GSK partout dans le monde entier, soyez supporters. Les jugements des professionnels, ne devraient pas, on a raison, on n'a pas raison. Moi, j'ai jamais vu, je n'ai jamais, avec mes 60 ans de foot, j'ai jamais, la gestion de Barcelone, par exemple, on ne peut pas critiquer un entraîneur qui décide quoi que ce soit avec eux. Et laissons-les travailler. Ils ont des financiers, ils ont des techniciens, ils ont le paramédical, ils ont tout ce qu'il faut. Maintenant, mettons la main dans la main, on a les choses positives pour la gestion, Inch'Allah. Quand ils vont ouvrir le stade, on va y aller la semaine prochaine, demander des cartes de supporters. On est en train de voir avec les gens, les cartes d'équipe pour les supporters pour une année. Il y a des gens même qui s'engagent maintenant, qui personnellement, on va ramener même nos propres femmes, nos enfants, des filles, des garçons. On va être des supporters, famille, complète supporters de la GSK. Soyons positifs. S'il vous plaît. Donc, la GSK, elle est là. Je vous rassure, en tant que supporter de Stinsna, elle est très très bien, elle se porte très très bien, Inch'Allah. Il y a des aléas, c'est sûr, nul n'est parfait. Et quand on travaille beaucoup, il y a toujours de la casse. Donc, en travaillant qu'on casse, pas le contraire. Maintenant, on sera, Inch'Allah, et tout ira bien, Inch'Allah. Vous allez voir la grande GSK. Je vous le dis, rappelez-vous le message de moi. Inch'Allah, Inch'Allah. Merci beaucoup. Merci, Maïd Saouloud. Tu nous as rassurés. Ça rassure les supporters. Il a gonflé pour le match contre le Merrikh, supporter une équipe, créer une ambiance fraternelle, amicale dans le stade. وان شاء الله تربح هذا كان الله شكر الله جهازك عندها نكلمي مره كنقابلنا نكلمي مره ميرتيك فوالا Mohamed, juste une seconde si vous permettez. Oui, allez-y. Quand on parle trop d'un problème interne de gestion, par exemple la direction de la GSK, moi personnellement j'ai grâce à moi. Je vois que dès qu'on parle d'un problème interne, on insiste dessus. On peut y parler. Mais allez, là, il y a un petit conflit, un joueur, bon, bref. Mais il faut compter, même s'ils ne sont pas parfaits. C'est des hommes qui travaillent tous. On a des hommes, alhamdoulilah, on est très riches en nombre. On a les hommes qu'il faut. Donc, soyons heureux et optimistes, surtout.
ان شاء الله on demande Foutigers ان شاء الله que Dieu les aide, leur donne beaucoup de bons et de courage ان شاء الله. On fera ce qu'on peut à la limite de nos efforts. On sera toujours là pour la GSK ان شاء الله, pour l'avenir de nos enfants. La polémique d'un joueur, ça va donner chaque fois, ça donne l'occasion aux opportunistes, aux ennemis, aux jaloux de la GSK d'entretenir le sujet. Ça, c'est un peu l'inconvénient des émissions aériennes qui parlent un peu trop, on ne doit pas axer un problème de fiston, derrière ça, sans chauvinisme, un joueur fiston avec notre expérience dans le football algérien, fiston quand même sans chauvinisme, avec plus de sportivité. Quand même le football, mais ça n'a pas une GSK, franchement. Parce que Ferrer Fmera, on était surpris, on était pressé. Il faut y aller, il faut mener la précipitation. Et un jour, Inch'Allah, le monsieur qui a parlé avant moi, je le remercie pour le propos qu'il a dit. La GSK dorénavant, Inch'Allah, mettre un joueur, par exemple, ça ne va pas tarder, d'ici 2-3 ans, avec le nouveau stade et tout. Un joueur, il faut qu'il soit l'un des 5 meilleurs joueurs d'Afrique, par exemple. Parce que la GSK, ce n'est pas n'importe qui. C'est un sept campé en Afrique, en anglais. Il a 7 titres intercontinentaux. Nous avons 7 titres continentaux. La cabinet a 7 titres africains. La FIFA le sait. Nous sommes dans les annales de la FIFA internationale. Donc, il faut rester fier. Les gestionnaires d'avant, l'amateurisme, le fiston n'avait pas le droit, en toute franchise, n'avait pas le droit. Tout de suite, j'aime la cabine, j'aime la GSK, je me plais. On ne l'a pas payé, il a remarqué qu'on ne l'a pas payé. 2 secondes après, il saisit la FIFA. Quand même, je suis appelé. On l'a mis à la FIFA. Si c'était mon propre fils, parce que la GSK est beaucoup plus grande que toi, monsieur Fiston, elle est beaucoup plus grande que tous les joueurs du monde. Et la GSK qui vous a donné le nom, vous ne lui donnerez jamais un nom à la GSK. La GSK a toujours donné des noms. C'est elle qui donne des noms, c'est elle qui héberge les joueurs. Donc c'est une institution, il faut la respecter, s'il vous plaît. La GSK, c'est un grand club, ce n'est pas un club de quartier, la légère. Tout le monde devient spécialiste en discutant. Bon, GSK, c'est un club professionnel, s'il vous plaît, on vous le demande. Un peu de respect. GSK, les traditionnels. Ne plaisante pas pour la GSK, ça reste un point numéro. Donc, on veut avancer, soit un professionnel en nous-mêmes, nous connaissons déjà. Il faut qu'on devienne mûr. C'est ça. Vous allez être étonnés. Nous avons remarqué l'ambiance, comment les gens gèrent et tout. Bravo, 1000 fois. Maintenant, à la vitesse à laquelle ils vont, j'espère que 3, 4, 5 ans plus tard, vous allez voir avec la nouvelle académie, l'école de formation. Inch'Allah, on a que du bien. Le meilleur est devant nous, Inch'Allah. Inch'Allah. Vivement, il sort de l'âme et toute la cabinet et tous les gens amoureux de la GSK, Inch'Allah. Merci beaucoup, M. Saoulot, de m'éduquer dans l'émission. Voilà, c'est la première fois que j'ai appelé. والد من المتفرض العسلة معكم كل سبت ساعة قد سوينا قلاده كيني اون ديريكت فوالا حتى تشتغل شغل النظام فوالا تنمرتي ميرسي بوكو بون كوراج اوسي بالصحة ميرسي بوكو ميرسي دونك فوالا نكمل مثلا ماذا تسولم الصواب غرون مازالوا كبارا فوالا كان يبقى على خير صحة وبليزير تمام دونك ما هادشي اللي سولنا ديوارا يبدا هو الغفلات الو الزول لا سلامك هذا رزقي ستين الجزائر رزقي ديال الجزائر لا سلامك يا شيخ صافا صافي الله يسلمك صافي un bon moment que j'ai pas appelé oui يا اخي صافا يقول لي لاباس ماشي الجهه محمديه
Non, Alger, le centre. Alger, le centre. D'accord, là, c'est le mec. Voilà, je voulais juste intervenir aujourd'hui sur le sujet du match amical avec le CRB. Oui. Il y a que deux joueurs qui sont. En fait, j'ai remarqué que apparemment les gens sont inquiets à cause du match nul, à cause de je ne sais pas quoi, alors qu'il n'y a pas de s'inquiéter. Pourquoi on serait-il inquiet? Parce que la GSK a fait match nul contre le CRB. Ils auraient pu perdre 2, 3, 4-0 et alors. C'est un match amical. L'entraîneur a dû mettre une tactique pour voir comment les joueurs vont réagir, etc. Qu'est-ce que c'est que ce phénomène? Il y a des gens qui sont responsables dans ce club. Oui, absolument, absolument. Et donc, il y a des gens qui sont des joueurs poussés l'entraîneur qui on va leur donner des leçons. Il faut laisser les gens tranquilles, il faut laisser les gens travailler. من بعد خاص ما يلا خصهم contre le Soudan, le Mali, Soudan. Ce n'est pas une équipe de rien du tout, c'est une bonne équipe. Et puis, c'est pas la fin du monde. Il faut que les gens sachent que nous sommes en reconstruction. La GSK est en train de se reconstruire. Elle a été détruite pratiquement. Elle a failli être pratiquement en faillite. Elle est en pleine reconstruction. Il faut laisser le temps aux gens. Même à la limite, je reproche un petit peu à la direction d'avoir changé légèrement de stratégie en ce sens qu'ils ont voulu jouer rapidement. Alors qu'ils avaient une stratégie claire, c'est-à-dire c'était le travail à long terme. Oui, c'est ça. Et là, bon, pas trop à leur faire. Ils ont été poussés par les gens. Après, on est classé deuxième, donc il faut jouer la Coupe d'Afrique, il faut remporter la Coupe d'Afrique. Je regrette la première Coupe d'Afrique. Une bouille la GSK, c'est un travail de long terme. C'est un travail qui a été fait à la base. Ils ont perdu plusieurs fois. En base, il y a eu une grande équipe qui a été expérimentée, etc. Ce n'est pas comme ça, c'est pas facile. Donc, يعني لا خلينا نحبس خلينا l'activité qui n'a aucun sens. L'équipe de la GSK, l'équipe de Maroc, نبغى ياكل التاويل la Coupe du Monde كاع مي العقل ما زمر كل حاجه في الوقت كل حاجه في وقت ما تنساش الوقت. Il faut de la patience. Il faut de la patience. Il faut de la patience, il faut du travail et de la patience. Donc il faut de la patience de la part des supporters notamment. Je demande des choses impossibles. On va leur mettre de la pression. Et nous, il y a une réalité là, mais est-ce que nous sommes capables d'acheter, de faire venir des meilleurs joueurs du monde, l'Afrique, l'Algérie? Est-ce qu'on peut? Est-ce qu'il y a de l'argent? Donc, il faut se poser des questions. Il y a un club qui est rival de MCA, il ne faut pas le citer, de MCA, Libya. Ils ont une cagnotte, ils ont son track derrière. الجوار اللي عندي الجزائر ندي لها بوينتيت وانا ماشي ندري من السوناتراك مثلا une autre société comme Sonatrach qui va fournir de l'argent à la GSK, elle ne va pas refuser. C'est clair. Mais là, on peut acheter, mais si on va l'acheter, mais là, est-ce que c'est que c'est pas comme ça, c'est pas comme ça. Il faut être réaliste. Soit une izmar, les dirigeants, il faut les aider, il faut les encourager. Ils n'ont pas, jusqu'à présent, ils ne sont pas déçus. Au contraire, ils ont été classés deuxième, personne ne s'attendait à ça. Sans parler de la possibilité de trafic de dernier match sur notre affaire.
Mais quand même, deuxième, la troisième, la quatrième, c'est une bonne chose par rapport à ce qui s'est passé les dernières années. Maintenant, pour revenir aux joueurs qui sont, effectivement, les deux personnes qui ont parlé, ils ont très très bien décrit la situation. Je considère qu'à l'avenir, ce genre d'incident, d'abord la là, il est éduqué, dans quel contexte il travaille, il y a un contrat, il y a des règles de jeu. Du côté de la direction, les joueurs, il y a des règles du jeu, les conditions de paiement des salaires. Est-ce que c'est tous les mois? Le contrat, il faut le respecter. Le respect doit être. Il faut que la GSK soit respectée. Pour qu'elle soit respectée, pour qu'elle respecte les gens. C'est ça la règle du jeu. Part et d'autre. Mais voilà la règle du jeu. Donc, les journalistes ne l'organisent pas. Il faudrait qu'ils parlent de ça, on ne sait plus, on n'a plus d'informations réelles. Est-ce que si, d'ailleurs, moi je m'en fous, en parenthèse. Donc, on vous met ça dans la tête. Je ne suis pas censé savoir, mais les choses sont réglées. Pour moi, ce n'est pas un problème, il doit être payé. On va dire 4 mois, ou 2 mois, il faut que les choses soient claires. Et ça nous intéresse pas en tant que supporter. On ne doit pas s'intéresser à ça. Ce qui nous intéresse, c'est d'aller voir le match, supporter notre équipe, les idées, que l'équipe joue du beau football. Ça arrive, c'est normal, il n'y a pas aucune équipe du monde qui ne perd pas. C'est un spectacle, l'équipe a mais il y a des choses dans lesquelles il ne faut pas tomber. Mais là, le temps, ça. Non, merci. Merci beaucoup. Merci, Mehdi. Voilà. Donc, أخلاق أكسوالي ميوتي وبحريش وعوني ميوتي شوية وبحري. J'espère que ça va pas être plus difficile. Voilà. ودي السؤال الو ودي السؤال واش لا كونيكسيون ديريت لا كونيكسيون ينس ديريت الو لا السلامة والله الحمد لله زولاني طنطونة كشرا طنطونة من راك طنطونة من راك طنطونة هذاك شنو هذا داك شنو طنطونة راه طنطونة ما انت وتي وبحريه ودي وربي شفا فوالا ميرتي تزهر حتى امك صبا صبا نودي نودي سوالي اللي عناك هذا مداكل لك انيوا هذا شعبان لا سلمك الشعبان صبا مداكل لك النوبه هذا مداكل النوبه بيان سور صافي بليزير والله راه نكوني هاد السفاهمه كان شعبان يسجل كان اون مينوتنا هاد السفاهمه نكوني باسكو ترى لا يكره خدمنا غير دي كومونتير ديالنا دايرين ليسي لي جون ترافايي هكا laissez les gens travailler, laissez la GSK, un autre thème qu'on évoque, laissez les gens travailler. Et mais nous, est-ce qu'on peut travailler dans l'animateur de l'émission, on a le droit de travailler. Et notre métier, c'est de ramener des informations, d'organiser un débat, d'écouter les uns les autres et de traiter sans méchanceté, c'est-à-dire nous punir. L'idée, c'est de partager des informations sur un sujet donné. Nous punir, il y a le sujet de la GSK, il y a des informations
voilà, on fait notre travail d'information. Donc, on ne cherche pas à empêcher les responsables de la JSK de travailler, l'entraîneur. On est là pour informer sur le travail qui se fait et sur le résultat de ce travail. Donc, il y a un travail, il y a des stages. On en parle, on va parler. Il y a un stage dans tel endroit. Il y a un match amical. Le match amical, c'est à huis clos. On doit dire c'est un match à huis clos. Le résultat, c'était le résultat. Mais on a le droit de commenter. Est-ce que le résultat, il est bien? Est-ce qu'il est rassurant? Est-ce que il n'évalue pas la situation de la JSK? On en parle. On n'est pas, c'est pas avec méchanceté, c'est pas, on dramatise pas si elle fait match nul la JSK avec Serbie. C'est pas pour dire de laisser la fin du monde. Mais on dit, ça peut nous inquiéter. Il faut que les joueurs se ressaisissent. Il faut que parce qu'il y a un match officiel qui attend la JSK. Donc, il faut qu'on voit comment dire, l'attaque de la JSK vraiment carburée à plein régime et gagner. Voilà. Donc, c'est ça. Et on offre l'occasion, donc, aux supporters de s'exprimer, de dire leurs inquiétudes ou leurs satisfactions, c'est tout. Mais il y a certains, ils mettent un message DNA, laissez les gens travailler. Donc, on ferme l'émission. Vous voulez qu'on ferme l'émission? Qu'on arrête l'émission? Et donc, on va travailler. Les autres, on les laisse travailler. Nous, on travaille. On fait notre travail d'information. Voilà. هذا هو اليرواني درنا الصوافد هذا الدوري القاو شوف لا يوث الحاجه وي كنتي نخدم الخدمه تكرس وي بارابور الخدمه كي خدمت فيها باسكو لي سوبورتور دو لا جياسكا non de l'Algérie en général mais surtout la JSK ils sont frustrés ولاش نقعد نهضر وي زعما دونك ماذا سنتسون في كي تسوات مسجينه دوك اللي في كتيس تقيم كان توجور كتيس سي لوبينيون بيرسون chacun peut exprimer son opinion c'est tout voilà toi là pas dire ما وقال ما دينا جسنا نهضر داك اللي قاعد نوفا كدينا نو doivent pas se mêler juste دوالين الماتش اللي قيم الراي سون ريسبكت الراي كتدير شغال القبايل لو كان تروح ولاش تدرت ولاش القهاوي نغدي تمدينين القبايل هذوك هضرنا في جياسكا الماتش كي ريكروتمون سي نورمال راه جياسكا نزيد غادي تقول انت فاهمه ابسوليومون سيرتو دو طون بليس سي لوردر دو جور سي لوردر دو جور لا يبغى هضرون نجيك خوص نجيك زاد نجيك كان نجيك سي تو طافي نورمال يعني سي نورمال شو في الحاجه كان ورينا قرينا يعني هذا كل يوم يقرص ذنك يحقني كاين اثنين خدمان هنيك زرانا شا خدمان ما لا يجحا نسن ما لا ديري نسن ناكا وي راس كوسا دان وفان جياسكا سمد بطن وفان جياسكا كنا قارن فيري الكاف بود ديكوف لكن لا ابسوليومون راه نسيت دو طري لوان تاهم صح خدمان جيسبر هذا كيما خدمان ثم يروح دوما يجي كون نزريا لي ديتاي لا بروفوندور دو لا شوز نزريا كاس كي سباس لانت الحوايج القيمه انت سي بروفيسيونيل كراسن ابسوليومون بعد لاني جوار نروح نو سي با بوركو يروح بوركو دوغالون باسكو ما ديني ونا وليت الماتش تسوسم تلقى لا ديكتاتور واقي يبغى يقعد صالح هذا شو ذاك واقي دينا لا هضرك انت تسوسم ملي يبغى تهضر فهمت كذا غنوفا يا نعطيك صحه انت واش دخلوا انت بوركوا تسمى دون دي شوز هذه خضر سي سون بوين تسوق جاونا سي سون بوين الى هنا يسمح كان ما سي صاي الميري تديني هكا تقول تورا ما والي الماتش الارجنتين باغ اكزومبل المانيا البرازيل لا فرنسا هذه لا كوب دي موند بالك المومون دفغنو كليف تهضر لي جورنال لا بريس تهضر وكذا يتفارنا بالون وي 2 jours, 3 jours, c'est bon. Mais la JSK, c'est pas la même chose. Les gens s'inquiètent parce que avant le sport, ça représente toute une région. On peut dire que c'est politique. Hein.
Ce n'est pas sportif, ce n'est pas c'est politique. Donc يبدا يهضر جاسكا ما تروح على كوب دافريك إلا قد إلا قوم تاخذ لا دومي فينال لا فينال لكن لا وي ثورة ونزراير انا كنا نبغى لو كان لا ستابيليتي بروجي سيتي لا ستابيليتي نتصنع اون ايكيب سودي لوساتور ils vont garder le staff technique ils vont garder et puisque فدران كلشي فدران هنيك زرانا عين مزرا غير الماتش كاع يكلو دون بار يلها دون اوتر بار نروح للسيبورتر ولا سا نشونج ريان باسكو ني ثاني سي لي ديرني ريغلاج كي ايكيب تجرب ولا شي لوساتور خدم الماتش بور ايفيتي لا بريسيون فهمتي زعما سي با زعما ماتش اوفيسيال سي ان ماتش جوست خدمت بور لانيفرسير دو لا جياسكا مي سي ان ماتش باش يوري لي فيدنيير كل لي ديفونيير كل va essayer de rectifier il va tirer profil سينايا وهذا الماتش كونتر بني دوالنا كونتر زغار كونتر كاين لي زيسبوار واخيلا كونتر لي زيسبوار دو لا جياسكا ديالنا داغنا ديال السيم هكا اثنين خدمن نكون اون سوات بون كوراج بور لا جياسكا ابسوليومون هذا ياكي بون شنو الاخبارات هكا شنو كذا غدينا هذاك تنميرتيك شنو الاخبارات تورا دنوغال شويه ان بو كولتور بالله رجني سرفك انا غالي انوا بالله رجني والله يسرفك داينا لا يا غير والله يسرفك هو بيان سور والله يسرفك بيان سور غابا السوالي بلي رجزاتي غادي يمثلها سان في مال سوالي بصح انت مكتي غادا كي بلي رج وكا انت دي سونتين دو تاتو فقريهم مايز الناس لعبه تمثل اي مي تورا نو غاد انت هضرات فلاس عنو دادر غانا نهضرت عاود هضر من واحد نهضر خد بلا قموش انا غتكون ولا خاطر هاد قرارك ظن كي شو قبل غراه زاد شو قبل غراه سي كو اون صوت كاش حاجه الحوايج نون تسرتيت لا بوليتيك كاينات عندها اون كومونس ا سيتي دي نون سي je trouve que c'est malveillant parce que c'est pas le lieu dans un sujet on commence à attaquer net alors qu'il y a une réalité. Il y a une vidéo des cabinets de télévision, ça parle des feux de forêt, il y a un expert qui a étudié véritablement les causes des incendies. Les causes des feux de forêt, les a étudiés. Non, non, موزوني خاطر الباركور جاست لا ليغ دي شامبيون كي طونكو كشي نستان اكسبير صافي ليكاريونس كلهم كتصور الباركور نينس كي دير اسكو تروح من بعيد مي كاين كي دير الصح اما يقيم ديما تروح من بعيد اما ريزون راجي ديما سؤال ديما ذاين لا اكيد خرا تجي هذا كي دار تجاوب انا خطير يمكن امر يقيم ديما بالك تروح من بعيد دا شو à condition il aurait stabilisé l'équipe رينا لازم زوين تين لي جوار بركات وثنجن ذوك من مي ونات نشكر دو recruter 10 il y a une dizaine de joueurs recrutés plus un africain يوني مازاليتي fiston donc c'est pratiquement l'équipe complète c'est une équipe qui va être refaite دونك ديجا كي الدنيا اسكو تروح الا قد توالي قبل ما تلعب باش هذيك الدنيا اون لوكازيون تنوالي كونتر سير بي كي اون فا افوار ان افي سور لي جوور سور كومون ils jouent collectivement سي ا وي كلو وروح على الستاد دونك وزرا غير كومون سا سباس دونك هذيك الدنيا كايني بور موا سي كاين الدنيا c'est une découverte. Contre le Merrick, je vais découvrir en même temps que tout le monde une nouvelle GSK. Ou c'est un cinéma. Ok. Tout à fait. Il y a certains joueurs de street, Saleh, Win, Malaven, mais c'est dès le départ. يعني وين l'équipe qui est mais il veut de le vélo, il veut de la coupe de l'équipe.
دونك جو لا كوني با وزراغ انا كايني غتروح من بعيدنا خاطي مازال وزراغ ما كيلعب تيرت هاني المينيموم الا قد تربح 2-0 دي تيزي وزو بيان سور إلي ندي ديجا نقاريتي ذا شي نقار زيك جامبو جات نزيك لا جي اس كاو قبل جامبو جات يمكن تربح 2-1 3-1 4-2 سي دي ماتش سي دي سكور لارج فهمت ومن بعد تشكال تربح 1-0 تشكال تربح اون ايكيب 1-0 سي ريان سي با اكسبسيونيل تخمم ليميسيون كي غا في جهاز كاف شامبيون قريبه تاوي الشامبيون ما تاوين غالا ما تشفير غادي كي ديالي محسوبين تاع كنت تخممو ديري ديالو كان تاوي بالشامبيون كلاسي دوزيام اسكو عندنا فيك تحكوا نايك باسكو اللي طون كور دو كونستركسيون لو كان تاوي الشامبيون انا غتكلاسي دوزيام هذا صار نتاع كلها مازالو بصح اني با باريت سي فري انا شتني غير دون البورتورا ولا تسنى شي قرضه واه جا معليش هناك دنو لو كتاوي الشامبيون تصل الديفيكولتي فينالمون الارسنال شتني دون البول ولا زوينه هذيك ربي لهنا هذا الخير ان شاء الله وانا سمي البانيل لاكي سانكي بدنا كي البانيل لاكي ننسى انو البانيل وكان هضر في الناس بريد النظام وكان هضر في الناس واحد يقول مارشي الناس ماشي ذاك كانت نهضر راح دي لعناك هاني بونكور فوالا نكوني نهضر في الالماس النظام مياتي رحم ربي راح دي لعنا بونكور جايه بسلامه تعاود بليزير فوالا نبغى درس كاري تزويلت نورمالمون مازال غير 3 دقائق ولا 5 دقائق دونك ولينا كان شباب ربي نبغى درس كاري الناس يسولن انقروا معاه ترى غادي يجيونا وين الزول الو الزول لا سلامه الزول الحمد لله امك الحمد لله كوي كده على البروجي دع لي واصله ياك دع لي لا سلامه واسيلكني ياك واسيلكني امكي حملها 19 حملها 19 واسيلكني عندها سيني et n'oublie pas l'anniversaire de Nicolas. يسول تقلينا هي وانا في ناس ملل القبائل نيرموندي النوردي نعم النوردي نيدي يسوني لا نورماندي فوالا تلاقيه في لافيل ذاكيني قال سي بيتيت كيفيت كيفيت يسقار بيتيت كيفيت يسقارو جوست كوتي نغو وي وي قارناس راكابيلي من القبيله كي قلنا لينا وي فوالا القبيله ديما القبيله تهضر لنا كل القبيله ماشي نهضر السيده ليها لي اللي يقول من الاستعمار يكون وين فرنسا هو القبيله عندي تروح الزرار عندي يا وتروح تصرف القبيله عندك يا جو وي ابسوليومون ابد العالي صافي بليزير كاين دير هذا راه فيستو دير فيستو يغلط بالله يغلط وي الشوغ من اوبليجي غادي يخلص بتي نقرا يحمل لي ديري من اوبليجي هذا خدام يحمل لي ديري من غادي يحمل لي هو كي الشغل وي جيت تروح على كوين الله يفريك الجزائر باش كذا يخدم فاطر نو يروح لا خدام غادي تخلص ابسوليومون وي انت انا كنت ثلاث فلاس غادي في الحكم ابسوليومون انا كنت من لا انا كنت في 12 كذا صدر النط ودي قرار احمر على جيسكا احمل لا جيسكا فهمني يحمل جيسكا يحمل لي مانيس يحمل لا جيسكا اني واه اختار فيستو يحمل لا جيسكا كي يكون يحمل جيسكا ديجا
ويسال الدروه تيجي يقيم الماتش داني ماتش دي الشامبيون سي امبورطون الا قدر ربح يروح جيسكا ولا قدر يروح السني يروح ديجا سون روتوريزاسيون لو كلوب يروح ديجا مي يكون في لي بروبليم وي ولا غادي طري حوايج فاسدين باسكو سي ان ماتش امبورطون كونتر بورج سي الداني ماتش الا قدر بحال يزبال وين الشامبيون انت يروح ايش قاعد دابر ميساج سو فيسبوك لي سيبورتور ان شاء الله غادي يربحوا الماتش هذيك نو زعما كاين الصح كاين بور موا je suis pas avec Milala je suis avec la GSK ولا قرات جوار la GSK ولا قرات جوار la GSK جوار سي الفوت يسرح gratuitement يقدر تيريكو فغالا يروح باطل يقدر يروح باطل ولا جوار la GSK باسكو تبع مليح الجوار ديجا يروح دافيك يروح انتر ديالك كي تلتي طوار لي رو وي صافي دير عندك روح يخدم لي بروبليم الجوار شو اسمه تروح على الجيسكا وي مثال تيرفيني لا فيديراسيون الجيريان لا جيسكا تو سا ميم كي تسرحن يفضل التيريتور لي رو باسكو خطر لا لي رو دونك ابري انا كنت بريبار ديال جيسكا يخدم اون سيزون يخدم مريم بال سيزون يخدم سيزون مويان ملي جوار جيسكا سي ديال بورتير ان بلوس يعني يكون ديال بلوس مش بيقري بوسينا مش بيقري انا امريكان نو دي با يخدم سيزون من سا ما فين تو لا جيسكا لي زونفون كلوب لا جيسكا في اون سيزون موين على كل حال سيزون موين يخدم سيزون موين سي با باسكو سياسي نقص قلينا يهضروا دينا كيما دوران جوار افريكا الى قضيه يفوق الجزائر سي فري هذا الصح الى قضيه ديالي يفلي جوار كاين هذه الجزائر ما دوران جوار افريكا ولا جوار سي par exemple les clubs marocains les clubs tunisiens ils sont franchement sûr de millénaire un joueur tunisien Derouchenski يسخر فيه كاين جوار اللي بيسون يسبوا لا ديفونس لا جيسكا وحدس وين اسماعيليه سي باراي سي ان افريكا ديال سي باراي دوران جوار افريكا الى قلات فيرتير الى قاتا كوادر الى قال باش كتحسب انا ملي جوار الجيريا قال لي بيسون في جوار الجيريا ابسوليومون ديجا تخلصوا ديفيرون في جوار الجيريا تخلصوا نورو نون دولار وي وي الا قرانا ديكلارون دومونسيون دولار نورو تكيني راجل تكيني هو مزرعتي ديني الى قاعد تساعد تكيا لا سي فري ميمو الى قد تساوي لي بيوت اون اورو فوالا الى قد تساوي اون دولار ابسوليومون لا ماشي فاش تكراي خاطر كاينه لا شونس تكراي خاطر وجواني تسوين سميت سميت الجانب تسوين لا جيسكا فاش تكراي وين خاطر قابل وين هذه الصحيح من لا جيسكا مدينه حمل على جيسكا ثمنها مدينه حمل على سيبورتور لا جيسكا ثمنها خاطر باسكو مدينه اللي قيم ديال الجماعه لي سيبورتور لا جيسكا ابسوليومون يونا دي يروح يسال حق يصور دينيس يسال حق هي شي داكور افيك وي يصور دينيس هذه تخلص يسال الضرب من هذه قيمه 4 يقول لك تخلي صالح الا قاد يخلص مي ولا قال جوال على جيسكا كاين دينا موالاه على جيسكا سكي دير الدنيا هذا ابسوليومون هو باسكو فلا ديكلاراسيون فاكني يروح ديجا ميناسي الكلوب بيناس كلمه يدخل سما اللي كتما يقول سوال هذا شو تاع كونتر لا جيسكا تاع صافي تي كوماندي الكلوب كيكوماندي شقي كي تاخذ باسكو ما سي الكلوب ماشي يروح حاله جالو يزرب لك ما تخلصنا على ناس كاينين تهدي هذا ناس كاينين مويد في كاميرا 4 mois ou 3 غيديروا 6 mois d'avance de l'année prochaine non je suis pas d'accord avec lui je sais pas ماشي داك تكريتيكي ما يروح هذا مي سي ان جوار وزميغاس زوره 15 يوم فرانشمون سي ان جوار قدام لاني كومبلي يلعب توتولار ماركي 7 بي ولا شهر ان جوار يلعب من توتولار هذا يلعب كل ماتش
30 ماتش اللي هذه ماركي 7 لي بيت ديجا سبيت يروح انت هذيك الماركه كان زبي الايروبور دالجيتي دينا هو اللي مازال ديك شي ما عرفتيش وي هنا كان الماركه كان زبيت ابري فينا المهم بون سي با غراف مي فوا يمكن هكذا نصح الجوار فريق كيكون محسوب كيفاش تعرف دار جيستا دار كازي تما كي نصح ما تفعل لي بوندروني لي فوتوات لي بوندرو لي مرا ديال الستاد je suis fier et bossé. Franchement, c'est un joueur, c'est un homme. Absolument. Les choix اللي تعرفوا تما يقيم على جيسكا الناس كيمتبار كونتر الترونجي وتصحوا على جيسكا اما لازم تكون المشكله هذه رحم ربي ان شاء الله اللي الجاي ان شاء الله ان شاء الله سيتو مي لي زافريكا كي تروحوا داك دينا صح يفو اماكن دمير الا قصي فيك الا كان سويفي ماشي دي بروبوز الماناجر الا ان جوار نيجيريان ولا سان بون جوار باك كاع لي فوتوات يزمر مشى فينا كوم شي نواتر هادشي كاع لي فوتوات طويل يلعب يتفرك لي بيتي تيري بلي تو سا ماشي انت زمر دوات تمشى فينا كوم شي نواتر قالت شي نوايا وي اسكو ما قردوا تقدر وين دوما يرسع كيف دونك الا قبل شي فيك ماناجر سبيسيال رغم حوايج دوز افريكا تقرب من يون لاجيسكا اللي تبع سوا ليغ دي شامبيون تيتبع اللي فيزي جوار تتبع لي ماتشينوس ابري فوق لا ليغ حنا تداو ديريكت ماشي نسينا سمانه انا 15 نهار تداونا فرنسا هذه قيم 15 يوم خصنا ندير من الفلسفه هذاك سنين نروح نو تداو ديريكت سنين الكونطرا هناك كومونسي لي جروب تشوف لي جروب سي نورمالمون سي كوم سا absolument ماشي تينا كاينين نشجع يونا هذا يروح يوان فوالا يدينا الخمسه حنا الا وين الا وين شي وليد كشي ديال الكلوب هناك شي رحنا للسوق ندخلوا وتكرر مسوق يماني وخامي absolument تنمرتك ميدسونوط فوالا صحيت ما الماتش اميكال يعني صح ماتش هذا كان ولا كان ولا روح صوّدوا ماتش avec السعر بيغلي صح ماتش غير ماتش اميكال باسكو لازم نهضر محسوب فيك تجي سوا سعر بين على جيسكا صح ماتش اميكال تسير كل جوار سوا تسير لي رومبلاسون تسير التيتولار دونك سي با لي كيف نتيجه لعب على كيغلي ان شاء الله تخزر لي ما بديش جابي لاني ديالني خملي ماتش اميكال لا هو خسر لا هو يربح انا بري فينالمون لا سيزون تاع الدبيه il faut on peut pas suivre que j'ai le match amical j'ai à partir du vendredi prochain ça تنمرتك علي صحيت ميرسي متسولط اخلاص انا كنت مرت القبائل صح ميرسي تنمرتك علي اخلاص نعدسنا الساعتين اللي دنقيم يدون داكينين دونك وخنا غنفك سالين غادي يسوي النمى معليش غادي نكمل غادي نطف ازول على السلامه السلام عليكم وعليكم السلام على السلامه محمد انسى انت محمد جي باب الواد محمد جو سوي دو سيدي عيش دوريزين سيدي عيش داكوغليس خيار الناس انت الجهه قازك سيدي عيش الفلاي خيار الناس لا سلامك باب الفلاي لا سلامك الفلاي خيار الناس توسن لا ريجون وي ميسيوني لك يعطيك الصحه على كل حال سعد جوزي بيان شغل كل ما ينادي في لابارول هذيك كاس 20 مينوت 30 بزاف كل يوم كدي شونس يهضر شويه اي ترى شارك الدنيا شارك الدنيا ترى هذيك واحد 20 مينوت انت اللي يحكوا دونك جي اس كا شوي تري كونطون من كمي روحي لا شونجي سانسيرمون يفو با لي جون قارن ديريت العالي من اللعيب والنهار يروحن ils ont changé كاع لا جي اس كا je suis très content نكلي لو ديرني ماتش جي اس كا الكل نربح 1-0 لي ستاد 5 جويي
On بعد بعد سير الوقت 504 on a descendu la descente Chevalier نكشف باب الواد والارضيني يرزل لي كارو هذه قيمه كلاكسونير جات كنقول باش تزرد الوقت 86 يورينا الفينال يبان يرزاني لي كارو وبدا دير سي لو ديرني ماتش نينو يولي غير جياس مي دا شوف غير ديني كاس كاين اللي عجبني بيان وشنو يعجب انا شتي سورتو بن عرجيه اللي الفيس دو باب الواد تحب جياسكا جي ديسكوتي افيك لوي سامي يتحب جياسكا سانسيرمون دونك يولي تحب الكلوب ميم شتي دونك شتي جو سي با peut-être il a raison de libérer peut-être il ne plus rester au جياسكا c'est ça donc ملال يقول الانسان il faut pas يدغر غورسن c'est des gens qui يتحب جياسكا كان فريمون اللي ندير صراحه اشكو ça veut dire 2018 2019 sincèrement جياسكا فرحنا مي دارن فيستون مي يحضر وين يقراك فيستون سي بروفيسيونيل سي نورمال تيخلص سي ان امريكان il faut c'est الحكايه سي نورمال حاجه باينه دونك هذه جياسكا ان شاء الله حسكواسا جو سي با كي بزمراك ديني اسكو ستون داشو تخدم اسكواسا داشو خدم تدعي بملاد علاش كسنا رونطي راسكو لي زونفيت مع لي جوار جديد انت تحب هذه من لي جوار قبايله صح كيما كيستون راه لا جو بريفير هذا وين لي كات يا خويا جا باش كانوا السن في جياسكا دونك باش هكديني غير تنمرتي سي با مي جو بيان يا خويا سي ان بون جوار مي غادي بيان مي يروح حتى يشتي دونك هذه اون جينيرال جيسكا سيت اني اون ربي هذه اللي سي ان شونجمون كي دون افكتير ils ont changé l'effectif donc on peut pas savoir c'est vraiment ce que كان داشو كان يندير ان شاء الله pour le premier match ما باش ديني بلي لو ماتش لا كوب دافريكا راه جايز يبقى سحب سيدي 10 شهر نستر ان شاء الله ميرسي مثل اللي ضيفنا فوالا هيا او بليزير بديت شي عندك ميساج ديري ازار كي غارديان دو بوت تير بي بيت وراه تنوين بلو اسماء مي ان شاء الله ما تحدث شي عن فياسكا ان شاء الله وي ميرسي بوكو ميرسي مدي تسلي معك كنت في القبيل من باب الواد ديالنا السلام عليكم فوالا ابدا ميرسي بوكو هيا هيا بقى على خير صحه سلام يا جماعه ميرسي بيان بسلامه يسولنا غير يسول محمد اسسيول نكوني اليك الو مسي يسوق لنا الو لا سلامة لا سلامة كان مسي نسوق لها يا لا مهدي سيدي عيسى لا سلامك ايه امك صباح لا باس ولا عليك الندوة قال غير تفقد سكوب غير سكوب اللي جوردان بيان qualifié pour le match contre l'Aver. Très bien. Contraire à ce qui se dit dans la presse. Voilà. On balance du n'importe quoi. Mes proches qui viennent de m'appeler qu'il est bel et bien qualifié. Donc tout ce qui a été dit, la presse, les réseaux sociaux, surtout, ils ont. Il est bien qualifié. Voilà. Donc, toi là, le secrétaire général de la GSK, Mas Zitouni, donc ils l'ont, c'est injuste. Hein?
Bien sûr. Il a fait son travail au couloche, finalement. Il a fait son travail. Le joueur est bel et bien qualifié et il va jouer contre le Merreikh. Voilà. Eh ben, c'est une bonne nouvelle. On va terminer. Merci. En même temps, parce qu'il m'a remercié de passage. Oui. Je le remercie parce qu'il parle bien. Et je lui rends hommage parce que c'est un type de Oran. Oui. Et qui parle bien le kabyle, c'est pas évident. Ah, bien sûr, bien sûr. اتصلوا قبيلنا إلا بهنا. Il y a beaucoup de اتصلوا قبيلي لأن يوهران surtout تم الأصل نصن بقفو سيدي عايش هنا pendant la guerre parce que pendant la guerre de libération pendant la guerre de libération أتصي سوفرين les villages تمن بقفو أكويت les bombardements, ils ont détruit des villages, les forces coloniales. Erwan Derren, le Kifara de Gisson, Erwan Ertema Poukou, Ertema Ouaran. Donc, on va de Kémen Dina, voilà. Et Kouliou, il s'est roulé à Rolistan derrière, bien sûr, c'est normal. Mais ils tiennent aux traditions. Personnellement, c'est de la famille, c'est la famille des Iwaran. Origine. Voilà. Ça fait mal au cœur des fois, tu as des Kabyles qui vivent ailleurs, des fois qui ne mangent pas les Eh, معليش, on va être coloniser le monde entier. شو كان اما نبغي القبيله إما لا روحنا ثمورا ندونيه إما لا روحنا روح تنمرتيك ايا ميرسي بوكو فوالا هيا روح دوايضو هذيك الشيء تنمرتيك فوالا نورمالمون نسادسنا شويه normalement on va arrêter l'émission Touran parce que je suis un peu fatigué ويا ذنكيني أدنو على زكا مازال أنا هضرت أزكا مدفان أنا هضرت أزكا متسورا نبغى أرتقى تدويل ونيا كان بالك هذا دوا كرا كان يسلن كان كاس المغاولة غف لاجوندا دي فيت ذاكيني دي الولاية نتيجي وزوم دي تموت القبايل أدينا كان خمسة أكو ستة غوش تاكيني لو 5 6 أوت ذي تدار في حيطوسن يتغيوان تنبوز كان أديلي تفسكان فيس خمسة لافورج الزبرة دونك لاسوسياسيون سبعة الزبارين لي ستة كلهم l'association تولوين حيطوسن يوم يقارن تاع حيطوس داك الكوميتي دو فيلاج يدير فيستيفال كاين أسن 8 أكد 9 غوش ديما يصغي وان تنبوز كان أديلي تفاسكا أوفرنوس تيستا donc Zurich la 6e édition. Donc elle sera dédiée de loin تشاغوني سندان أذرن تجميل يعلوش دراجي أكو يعقوبي السعيد من بلا من أسن تسعة بيان سور إلى الماتش جياسكا أكو المريخ ديال ستاد لونيتي مغربين تسعة نورمالمون ديما أسن تسعة إنا دالون لي سبورتيف أوزفون أدخل من يوث لاسومبلي جينيرال الكلوب سبورتيف أماتور يوم يقارن ESA دونك أديلي دي لا صال دي فيت نازفون غاف 10 عندها أسقرشنت تمثلت لا ديميسيون البريزيدون CSA دونك لو كلوب أماتور l'ESA يكينين où on a installé la commission d'organisation des élections du futur président et du nouveau bureau. ومن بعد سمانة من بعد أديلي تفسكان تزيزوات سمنت 15 ما 18 غوش ذي تدارت بحريق ذي تغيوانت انبوزكان
السنة 16 تواشلت حماش سلمعاونا كوميتي دي لاجنة ويزكان اكد لورغانيزاسيون دي مجاهدين تماكن بوزكان ادر تجميل يوم غراس نغي الشهيد محمد يدير حماش تدرت بوزكان دونك تغيوان بوزكان كاينين اديري 16 غشت فوالا دونك لانفيتاسيون اي بوبليك نورمالمون هو كاينين اسن 23 غشت انا زور على اللوا هذا يخدم يوث ديالي وعزر يدس سشنا دي ليسبلانات دو بور اسن 23 غشت غاف 8 كيض ويبغان هذا يرزو هذا يولي انا زور على اللوا شو كان السما 500 دينارا وين يبغان هذا يحضر لي تيكي غادي بدونا تسنوزن ابارتير دو 20 اوت دي البور وزفون ولكن سي دي زانفورماسيون لاجوندا باش يسدونا الزات بيان سور ما الا كرا ديالي غاسكا دنوغال ودنوغال لاجوندا كاين شاك فوا ثاني دنسا كاكين هاد اماراتنا دوين النظام ولكن إبغا كان أون تيديني أونيني جاكون ديال خير لهنا كوني دمليلا أزكى دي تولد النظام ما يبغى ربي أرثوفات